أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ، دەيدۇ. بىز ئەمدى كىتابۇ ماناقىبى، كىتابۇ فەزائىل ئەسھابى نەبىيى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن بىر كىتابقا كەلدۇق، يەنى چوڭ بىر مەزمۇنغا. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىنىڭكى پەزىلىتى، يەنى ئۇلارنىڭكى ئارتۇقچىلىقى ۋە ئۇلارنىڭكى باشقىلارغا ئوخشىمايدىغان ئالاھىدىلىكلىرى، ئۇ خىسلەتلىرى قانداق دېگەن مۇشۇ مەزمۇندىكى چوڭ بىر مەزمۇندىكى بىر كىتابقا، يەنى مەزمۇنغا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە ئەسھاب دېگەن نېمە؟ بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دېدى؟ شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ساھابىلەرنى نېمە دەپ مەدھىيلىدى دېگەنلىكنىڭ ئۈستىدە بىر قانچە ھەدىسنى ئوقۇغانتۇق. ئەمدى ھازىرقى دەرسىمىز شۇ ئالدىنقى دەرسنىڭكى، شۇ بابنىڭكى داۋامى بولىدۇ. بۇنىڭدا ئومۇمىي ساھابىنىڭكى پەزىلىتىنىڭكى ئۈستىدە توختالدى. ئۇنىڭدىن كېيىن مۇھاجىر، ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەزىلىتىنىڭ ئۈستىدە توختالدى. بۇنىڭغا ئايرىم بىر باب قويۇپ، ئىمام بۇخارىي. بىز ئەمدى شۇ ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا پەزىلىتىنىڭكى ئۈستىدىكى مانا مۇشۇ مەزمۇندا كېتىپ بارىمىز. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دېدى؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئەڭ ئۇلۇغ كىشى بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ مەزمۇندا ھازىر كېتىپ بارىمىز. ھازىر ئەمدى بىر قانچە دەرسنىڭكى ئۆزىنى ئالدىنقى قېتىم ئوقۇغان بولغاندىكىن، ھازىر شۇ دەرسنىڭكى داۋامىنى ئوقۇيمىز. مانا بۇ ھەدىستە شۇنداق دېدىكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. شۇ ئارىدىكى بىر پاتىچى ئۆزىنىڭكى پاتىسىدا ئىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇنداق بىر ھېكايىنى قىلىپ، مۇشۇنداق دېيىشى، ئىلگەركى ئۆتكەن ئۈممەتلەردىن مۇشۇنداق بىر ۋەقە بولغان. بۇ ۋەقەنىڭ ئۆزىنى ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىلھام ۋە ۋەھىي قىلىش ئارقىلىق بۇنى بىلگەن. بۇ چوڭ بىر مەزمۇندىكى دەرسلىك بىر مەزمۇن بولغاندىكىن، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئۈممىتىگە بۇنىچۇ دېۋاتىدۇ. دېيىش ئارقىلىق، مانا، مۇسۇلمانلار قانداق بولۇشى كېرەك دېگەن مەزمۇندا مۇشۇنداق نەرسىلەرنى نېمە قىلغان گەپ، ئىلگەركى ئۈممەتلەردە بولغان، ئىلگەركى كىشىلەردە ئۆتكەن، شۇ ئىلگەركى كىشىلەر مەيلى خىرىستىيانلار بولسۇن ياكى يەھۇدىيلار بولسۇن ياكى باشقىلار بولسۇن، مانا قايسى بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنىڭدا بىر ئىبرەتلىك بىر ۋەقە بولغان بولسا، ئۇنى دېيىش ئارقىلىق مۇسۇلمانلارنى ھەر تەرەپتىن نېمە قىلىدىغان گەپ، ئۇنى تەربىيەلەيدىغان گەپ. مانا مۇشۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بىر ۋەقەنى نېمە قىلدى، ئاشۇنداق دەيتتى. ئەمدى دەپ، شۇ ئارىدىكى بىر پاتىچى ئۆزىنىڭكى پاتىسىدا ئىدى. يەنى بىر پاتىۋاتقان، قوي يا مال بېقىۋاتقان ئادەم ئۆزىنىڭكى مېلىدا ئىدى. شۇنىڭ بىلەن بېقىۋاتقان ۋاقتى ئۆزىدە تاجاۋۇز قىلدى بۇ مالغا بىر بۆرە. بۆرە تاجاۋۇز قىلىپ، شۇنى ئېلىپ كەتتى بۇ مالدىن بىر قوينى. قوينى ئېلىپ كەتتى دەيدۇ ئەمدى. قوينى ئېلىپ كەتكەندىن كېيىن، مانا بۇنى ھېلىقى پاتىچىنىڭكى ئۆزى تەلەپ قىلدى. ۋاي مېنىڭكى، تەلەپ قىلدى دېگەن گەپنىڭكى شەكلى ھەر خىل ئەمدى. تەلەپ قىلىپ ئارقىدا يۈگۈردى، ۋارقىرىدى ياكى بىر نەرسە قىلىش ئارقىلىق ئاتتى ئۇنىڭغا، قوغلىدى دېگەندەك. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا بۆرىنىڭكى ئۆزى قارىدى. قاراپ دېدىكى، مەن لەھا يەۋمە سەبئ. يەۋمە لەيسە لەھا رائىن غەيرى دەپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى بۆرە گەپ قىلىپ، ھېلىقى پادىشاھقا، كىم شۇ مالغا كىم شۇ باردۇر، شۇ مالغا كىم بار، كىم مەۋجۇت بولىدۇ؟ سەبۇ كۈنى، يەنى سەبۇ كۈنى، يەنى يىرتقۇچ ھايۋانلارغا بايرام بولىدىغان بىر كۈن بار. شۇ كۈننىكى ئۆزىدە ئۇنىڭغا كىم ئارا تۇرىدۇ؟ دەپ شۇنداق دەپتۇ. مانا ئۇ كۈن يەۋمۇ سەبۇ دېگەن بىر كۈندۇركى، شۇ كۈننىكى ئۆزىدە شۇ يوق، شۇ پاتىغا ھېچقانداق بىر پاتىچى يوق مەندىن باشقا. ئۇ پاتىنىڭكى ئۆزىنى، ئۇ مالنىڭكى ئۆزىنى مەندىن باشقا ھېچقانداق قالايدىغان ئادەم يوق. پەقەت ئۇ مالنىڭكى ئۆزى ماڭىلا قېلىپ قالىدۇ. ماڭا قېلىپ سېنى قوغدايدىغان، سەن ئۇ چاغدا يوق، ئۇ چاغدا ئۆزۈم، مەن ئۆزۈم خالىغانچە مۇشۇنداقچۇ يەيمەن. يېگەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى بۇ ئەھۋال ھازىرغۇ، سەن باركەنسەن، سەن قوغلاپ قويۇۋېتىپسەن، ئۇ چاغدا قانداق قىلارسەن؟ دەپ، مېنى بۇ بۆرىنىڭ ئۆزى مۇشتاقچۇ دېدى، دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە يەۋمۇ سەبۇ. يەۋمۇ سەبۇ دېگەن ياكى يەۋمۇ سەبە، يەتتىنچى كۈن، ياكى بولمايدۇ، سەبۇ دېگەن يىرتقۇچ ھايۋانلار كۈنى دېگەن گەپ. يىرتقۇچ ھايۋانلار كۈنى بولغاندىكىن، شۇ يىرتقۇچ ھايۋانلارنىڭكى بايرام بولىدىغان بىر كۈنى باركەن. ئۇ كۈننىڭ ئۆزى قاچانلىق بولىدۇ؟ يەنى قىيامەتكىچىلىك بولىدىغان بىر ۋەقە. ئۇ كۈننىڭ ئۆزىدە ئىنسانلار قالماي، پەقەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ماللارنىڭكى ئۆزىگە ئىگە بولىدىغان يىرتقۇچ ھايۋانلارنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا ئىگە بولۇپ، خالىغانچە يەپ قىلىدىغان بىر ھالەت شەكىللىنىدىكەن. بۇ شەكىللىنىش ئۆزى جەزمەن يا ئۇ قىيامەتكە يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇشىچۇ مۇمكىن. نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، يا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشى، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى بىر-بىرسى ئۇرۇشۇپ ياكى ئۆلۈپ، ئۇ چاغدا يىرتقۇچ ھايۋانلارنىڭ قېلىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن شۇ ئارىدىكى يەنە بىر ئادەم مېنى ھايداۋاتىتتى. يەنى ساقا يەسۇقۇ دەيدۇ، ئالدىغا نېمە قىلىپ ماڭغانلىقىنىڭ ئۆزىنى. شۇ ئارىدىكى بىر ئادەم ھايداۋاتىتتى، بىر كالىنىكى جەزمەن مەن ئاتقان ئىدى. بۇ ئادەم شۇ كالىنىڭ ئۈستىگە بىر يۈك، بىر نەرسە كېرەكنىچۇ ئاتىپتىكەن. تاغادەك بىر نەرسە كېرەكنى ئاتقان بىر كالىنىكى بىلەن بىر ئادەم نېمە قىلىۋاتىتتى؟ مېڭىۋاتىتتى. يەنى ئۇ ئادەم ئەسلى ئۇ كالىنىڭكى ئۆزىگە دۈمبىسىگە بىر نەرسە ئاتىپ قېلىشقا ئۇنىڭغىچۇ ماسچۇ كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى تۆپىگە ئاتىپ مۇشۇنداقچۇ مېڭىۋاتىتتى. شۇنداقلا قالدى، كالىنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە قاراپ ئۇنىڭغا گەپ قىلدى. كالا گەپ قىلدى، گەپ قىلىپ دېدىكى، جەزمەن مەن يارىتىلمىدىم، مەن بۇ ئىش ئۈچۈن يارىتىلمىدىم. ۋەلىكىن مەن يارىتىلدىم، مەن لىل ھەرس، دېھقانلىق، زىرائەت ئۈچۈن يارىتىلدىم. يەنى زىرائەتكە، مەسىلەن، يەنى يەر تېرىش ۋە ھاكازا، مانا ئۇ يەنى يەرنىكى ئۆزىنى يۇمشىتىش، ئاغدۇرۇش، سوقا مۇنداق، سوقا، ئۇ كالىنىڭكى ئۆزىگە مانا سوقىنى ئۇ كالىغا تاقاپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭ ئۈچۈن يارىتىلدىم، دەپتۇ. مۇشۇ گەپنى شۇ قىپتۇ. قىلغاندىن كېيىن دېدى ئادەملەر، سۇبھاناللا دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېگەندىن كېيىن، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە كالىنىڭكى ئۆزىدە بىر ئاۋاز چىققان گەپ. بۇ ئاۋاز چىققانلىقىنىڭ ئۆزى ئەسلى كالىگە ئاۋاز، ئۇ گەپ قىلمايدۇ. شۇنىڭدەك، بۆرىنىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ، ئۇ يەردە ئۇ گەپ قىلمايدۇ. گەپ قىلمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ساھابىنىڭ ئۆزى بۇ يەردە ھەيران قېلىپ، سۇبھاناللا دېگەن گەپ ۋە تەئەججۇبنىڭكى نېمىسىگىمۇ ئىشلىتىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ گەپنى شۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن ئىشىنىمەن بۇ ئىشقا. ئەبۇ بەكرى ۋە ئۆمەر ئىبن خەتتابمۇ ئىشىنىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر بۆرە بىلەن كالىنىڭكى گەپ قىلغانلىقىنىڭكى ئۆزىگە مەن ئىشىنىمەن دېدى. بۇ ئىشىنىمەن دېگەن گەپنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ۋەقەنى ۋەھىي قىلىش ئارقىلىق، ئىلھام قىلىش ئارقىلىق بۇنى دەپ بەرگەن. دەپ بەرگەندىن كېيىن مەن بۇنىڭغا ئىشىنىمەن دېگەندىن كېيىن بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى مۇقتەزاسى، قانداقكى ئىنسانلارنى گەپ قىلىشقا ئاللا تائالا قادىر بولغاندەك، مانا ئۇنىڭدىن باشقا مەخلۇقاتلارنىڭ ئۆزىنىمۇ گەپ قىلىشقا نېمە ئۇ قادىر. نېمە ئۇ كۈچىچۇ يېتىدۇ. ئۇنى ياراتقان زاتنىڭ ئۆزى بولغاندىكىن، ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ كۈچى يېتىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بىزنىڭكى ئىمانىي نۇقتىئىنەزىرىمىز ئېيتقان ۋاقتىمىزدا ئاللاغا نىسبەتەن ھېچقانداق بولمايدىغان، يەنى ماھال دەپ قارالغان ئىشچۇ يوق. جەزمەن ئۇ ئىش نېمە قىلىدۇ؟ بولىدۇ. چۈنكى ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلغان؟ يوق يەردىن بار قىلىپ، شۇ ھالەتتىچۇ ئېپچۇ كېتىپ بارىدۇ. كېتىپ بارغاندىن كېيىن ئۇ ئىشنىڭكى ئىگىسى ئاللا بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن بىزنىڭكى ئىمانىمىز مۇشۇ نېمە قىلىدىغان گەپ، تەقەززاچۇ قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا مانا قۇرئانى كەرىمدە ئىنسانلارنىڭكى مانا قولى، پۇتىنىڭكى ئۆزى گۇۋاھلىق بېرىدىغانلىقىنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ بىزنىڭكى ئاغزىمىزدىكى تىل بىلەن مانا قولىمىزنىڭكى ۋە پۇتىمىزنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق پەرق يوق. ھەر ئىككىلىسى نېمە؟ گۆش ۋە ئۇستىخاندىن ئىبارەت بولغان نەرسە. ئەمما تىلنىڭكى ئۆزىدە پەقەت يۇمشاق. يۇمشاق بولغاندىكىن بۇنىڭغا ئاللا تائالا بۇنى گەپ قىلىشقا مۇنداق ياراتقان زاتنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى پۇتىدىن ياكى قولىدىن ياكى بولمايدۇ ھايۋانلارنىڭ ئۆزى ئەنە بولمىسا ئىنسانغا ئوخشاش تىل بار. ئۇلار نېمە ئۈچۈن گەپ قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن گەپ قىلمايدۇ؟ ئاللا شۇنداق ياراتقاندىن كېيىن، يەنى شۇ يارىتىشنىڭكى ئىگىسى شۇ زات بولغاندىن كېيىن، ئىنساننى ياراتقاندىن كېيىن قالغان ھايۋانلارنى يارىتىشقا نېمە كۈچىچۇ يېتىدۇ. بۇ نېمە؟ ئۇ ھەق. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بۇنىڭغا نېمە قىلىمەن دېدى، ئىشىنىمەن دېدى. ئەمدى بۇ يەردە ئەبۇ بەكرى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە يوق ئىكەن. ما رىۋايەتكە ئاساسەن، بۇ يەردە يوق بولغاندىكىن، يەنى ساھابىنىڭ ئۆزى، ئۇ قانداق گەپ بۇ؟ بۇ ھايۋانلارنىڭ ئۆزىمۇ گەپ قىلامدۇ دەپ ھەيران قالغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئىككىسىنىڭكى ئۆزىنى، مەن ئىشەنگەندىكىن ئۇ ئىككىسىمۇ ئىشىنىدۇ دېگەندىكىن، يەنە دېمەك، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەزىلىتىنىڭ ئۈستىدە كېتىپ بارىمىز. ئانداق بولغاندىكىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئىكەن؟ ئۇ كاتتا بىر كىشى ئىكەن، پەزىلەتلىك بىر كىشى ئىكەن دېگەننى نېمە قىلدى بۇ يەردە؟ ئۇقتۇردى ئەمدى. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئىبن مۇسەييەب. ئاڭلىدى بۇ ئىبن مۇسەييەب ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. شۇ ئارىدىكىن مەن ئۇخلاۋاتىتتىم دەيدۇ. مەن ئۇخلاۋاتىتتىم دەيدۇ، يا كېچىسى يا كۈندۈزى. كۆردۈم مەن مېنى بىر قۇدۇقنىڭ ئۈستىدىكى قۇدۇقى باردۇر، بىر سۇغ بار. يەنى چەلەك بار بىر قۇدۇقنىڭكى ئۈستىدە مەن ئۆزۈمنى شۇ يەردە شۇنداق تۇرۇپتۇ، بۇنى شۇ كۆردۈم. يەنى بۇ چۈشىدىكى گەپ. شۇنىڭ بىلەن تارتتىم مەن. شۇ قۇدۇقتىن ئاللا تائالا خالىغان نەرسىنى شۇ تارتتىم. يەنى ئۇنى سۇ تارتتىم، سۇ شۇ چىقاردىم. ئاندىن كېيىن بۇ سۇنىڭكى ئۆزىنى ئىبنى ئەبى قۇھاپە ئالدى. دەيدۇ بۇ چەلەكنىڭكى ئۆزىنى. ئىبنى ئەبۇ قۇھاپە دېگەن كىم؟ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئالدى. شۇڭا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم چۈشىدە مۇشتاق سۇ، دېڭىز، دەريا، سۈپسۈزۈك سۇنى كۆرگەن بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن ئىلىم ۋە ئۇ ئادەمگە نىسبەتەن رىزقىنىڭكى ناھايىتى كەڭرى بولىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى چۈشىدە بىر قۇدۇقنى كۆرۈپتىكى، قۇدۇقتا سۇ تارتىۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. بۇنى تارتىپ بولغاندىن كېيىن، يەنە ئۆزى خالىغان مۇددەتتە، ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بېرىپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىنلا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئىكەن؟ ئۇ كاتتا ئۇلۇغچۇ كىشى ئىكەن دېگەنلىكچۇ بۇ يەردە بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن تارتتى. شۇ قۇدۇقتا بىر سۇغا يا ئىككى سۇغىنىچۇ تارتتى. زەنۇب دېگەن يوغان، ھېلىقى سۇغا دەيمىزغۇ بۇرۇنقى تىل بويىچە. يا چەلەك، يەنى كېيىنكى نېمىسى بويىچە. زەنۇب دېگەن مۇشۇنداق ھېلىقى يوغان، نورمالدىن سەل يوغان بولغان، ئاشۇ نېمىنى دەيمىز ئۇنى؟ ئەرەبچىدە زەنۇبچۇ دەيدۇ. ۋە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ تارتىشىدا باردۇر، سەل بىر ئاجىزلىق بار دەيدۇ. ئاجىزلىق بار، بۇنى كۆردۈم. ئاللا تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالاغا ئۇنىڭكى ئاجىزلىقى نېمە قىلسۇن، مەغپىرەتچۇ قىلسۇن. ئاندىن كېيىن يۆتكەلدى بۇ سۇغا يەنە بىر غەرب. ھېلىقى زەنۇب دېگەن كىچىك سۇغىدىن سەل چوڭراق، ئۇنىڭدىن سەل چوڭراق بولغان سۇغىنىڭ ئىسمىنى غەرب دەيدىكەن. بۇ ئۇنىڭغا نېمە قىلدى؟ سەل چوڭراق سوۋغا بۇنى يۆتكەلدى. شۇنىڭ بىلەن ئالدى، بۇ سوۋغىنىڭكى ئۆزىنى ئىبنى خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئالدى. دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى رىسالەت ۋەھىي ئىكەنلىكىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى چۈشىدە بىر قۇدۇقنىڭكى، يەنى بۇلاقنىڭكى ئۆزىگە نېمە قىلغان گەپ، ئوخشاتقان گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خىلاپەت دەۋرىنىڭ ئۆزى 2.5 يىل ئەتراپىدا شۇ بولغان. بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋەھىيدىن ئىبارەت بولغان بۇ ئىلاھىي دەستۇرنىڭكى ئۆزى بۇ ئەتراپقا ئانچە نېمە قىلمىغان، پەتھىچۇ قىلىنمىغان. نېمىشقا دېگەندە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىنىڭ ئۆزىدە ئىسلام دىنىغا كىرگەن بىر قانچە قەبىلىلەرنىڭ ئۆزى بۇ يەردە مۇرتەت بولۇپ ئىسلام دىنىدىن يېنىپ كەتكەن. يېنىپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە مانا رەسمىي كېڭىيىپ، ئەرەب يېرىم ئارىلىقىنى ئومۇميۈزلۈك ئالاي دېگەن ۋاقىت ئۆزىدە مانا ئاللا تائالانىڭكى تەقدىرى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولدى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن بۇلار يېنىپ كەتتى. يېنىپ كەتكەندىن كېيىن ئەبۇ بەكرى پەقەت شۇنى، شۇ يەرنى ئەسلىگە كەلتۈرىمەن، ئۇ يەرنى بېسىقتۇرىمەن دەپ ئۇلارغا قارشى ھەرىكەتچۇ ئېلىپ باردى. يەنى بۇ يەردە نېمە ئۇ؟ ئاجىزلىق. يەنى ئاجىزلىق دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى دىننىڭكى، يەنى ئىسلام دىنىنىڭ رەسمىي كېڭىيىش نېمىسىچۇ ئەمەس. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقتىدا 12 يىل ئەتراپىدا ئىسلام دىن رەسمىي كېڭەيدى. مانا ئەتراپقا، بىزنىڭكى رايونلىرىمىزغا، ئۇنىڭ باشقا، مۇشۇ ئىسلام دىنىنىڭكى ھازىر ئومۇميۈزلۈك مانا ئىسلام دۇنياسى دەۋاتقان يەرنىڭ ئۆزىگە شۇ دەۋرنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ كېڭەيگەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىچۇ بۇنى نېمە قىلىدۇ؟ ئاساسچۇ قىلىدۇ. ئاساس ئۇنى شۇ چاغ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىدە مانا بۇ ساسانىيلار سۇلالىسىنىڭكى ئۆزىنى ئۇنى مەغلۇپ قىلىشى، مىسىرنىڭ پەتھى قىلىشى، مانا پەلەستىننىڭكى ئازاد قىلىنىشى، مانا شىمالىي ئەرەب يېرىم شىمال تەرىپىنىڭكى پەتھى قىلىنىشى دېگەنلىكتەك، بۇ جاينىڭكى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا شۇ بولغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى چۈشىدە بۇنىچۇ كۆرگەن. بۇنى قارىغان ۋاقتىمىزدا يەنە ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سەل ئاجىز بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە مەدھىيەلەپ تىلغا ئېلىشتا ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئالدىدىچۇ ئالغان. بۇ ئېتىبار بىلەن مانا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كاتتا بىر زات ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىدۇ. شۇنىڭ بىلەن كۆرمىدىم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەبقەرىي ئادەملەردىن بولغان بىر ئەبقەرىينىكى، يەنى ئادەمنىكى ئەسلى ئاشۇ ئىچىدىن چىقىپ تۇرغان ئەسلى تەبىئىي بىر خىل نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەبقەرىي دەيدۇ. يەنى ئەباقىر دېگەن گەپنى ئۆزى ئەسلى تالانت، يەنى ۋۇجۇدىدا بار، قەتئىي ئۇنى نېمە قىلمايدىغان، ئازلىمايدىغان، كۆپىيىپ تۇرىدىغان مۇشۇنداق بىر نەرسىنىڭكى كېرەكنىڭكى ئۆزىنى مەن كۆرمىدىم. كى تارتىدۇ ئۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تارتقاندەك تارتقانلىقىنى ئۇنىچۇ كۆرمىدىم. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەسلى تەبىئىتىدىن بىر خىل ناھايىتى جىق بىر خىل نېمە بار، تالانتىچۇ بار. مانا بۇ ئادەمنىڭكى تارتقاندەك قۇدۇقنى ئۆزى بۇنداق بىر ئاچىققانلىقىنىچۇ كۆرمىدىم، دېدى. بۇنىڭغا قارىتا مانا ئەسلى بۇ ھەدىسنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامان نېمە، مەناقىب ئۆمەر رەزىياللاھۇ بۇنىڭدىن كېلىدۇ. بۇنىچۇ دېمەكچى. ھەتتاكى ئۇردى ئادەملەر نېمىگە ئۇردى؟ مانا قوتانغىچۇ ئۇردى. قوتانغا مايىل بولدى. يەنى ئىنسانلارنىڭ ھەممىسى قوتانغا مايىل بولدىكى، ئەتەن دېگەن تۇرىدىغان جاي دېگەن گەپ. يەنى مەتەن، يەنى قوتاننىڭكى ئۆزى، يەنى تۆگىنىڭكى ئۆزىنى شۇنداق دەيدۇ. شۇنىڭ بىلەن مانا ھەتتاكى مايىل بولدى، يەنى ئىنسانلار بىر قوتانغا. قوتانغا مايىل بولدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان ئاشۇ جايغا نېمە قىلغان بولدى؟ ئاساس جەھەتتە كىرگەنچۇ بولدى. دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا، مانا بۇ يەردە نېمىنى توختىلىمىز ئاساسەن؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى پەزىلىتىنىڭكى ئۈستىدىچۇ توختىلىمىز ئەمدى. شۇ ھەدىس، مانا بۇ ھەدىس مۇشۇنىچۇ بىلدۈردى ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تارتسا ئۇ ئادەم ئۆزىنىڭكى كىيىمىنى خۇيالا، كىبىرلىك قىلغانلىق جەھىتىدىن ئۇ ئادەم نېمە قىلغان بولسا، ئۆزىنىڭ كىيىمىنى تارتىپ ماڭغان بولسا، قارىمايدۇ، ئاللا تائالا شۇ ئادەمگە قىيامەت كۈنى نېمە قىلمايدۇ؟ قارىمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى جەررە دېگەن نېمە دېگەن گەپ؟ جەررە دېگەن گەپنىڭ ئۆزى تارتتى دېگەن گەپ، سۆرىدى دېگەن گەپ بولىدۇ. بىر نەرسە تارتىپ سۆرەپ، مۇنداق ئېلىپ ماڭغاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ جەررە. ئەمدى خۇيالا دېگەن نېمە گەپ؟ خۇيالا دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى كىبىر بولسىمۇ، ئۇ ئادەم نېمە؟ كىبىر. كىبىرنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئويلايدىكەن، ئەسلى ئۇ ئادەمدە يوق. ئۇ ئادەمدە ئۇنداق بىر ئوي، ئۇ ئادەم خىيال قىلغاندەك، مەن ئۆزۈم چوڭ دەيدىغان ئۇ نەرسە ئەسلىدە يوق. خىيالى. ئاشۇ ئۆزىنىڭكى شەيتانىي قىلىقى ئارقىلىق ئۆزى شۇ نەرسىنىڭكى ئۆزىگە چوڭ ئىكەنلىكىنى بىلدۈرمەيدىغان، بىلدۈرمەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى بۇ ئادەم شەيتان ئاشتاق خىيال قىلدۇرۇپ، مەن كاتتا ئوخشايمەن دەپ ئاشتاق قىلىشلىق ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ خۇيالا چۇ دەيدۇ. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ كىيىمىنى شۇ كىيىمگە قاراپ، ئۆزىنىڭكى قالغان ئادەمگە سېلىشتۇرۇپ، ئۇ ئادەمنىڭ كىيىملىرى تۆۋەن بولغان بولسا، بۇ ئادەم مەندەك كىيىم كىيەلمەپتۇ. مەندەك گۈزەل، ھازىرقى دەۋردە دەيلى، مۇنداق ماركىلىق، مۇنداق مانچە پۇللۇق، ئانداق، مۇنداق بىر كىيىم نېمە قىلماپتۇ، كىيمەپتۇ. مەن مۇشۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، مەن بۇ ئادەمنىڭ كاتتا ياكى تۆۋەن ئىكەنلىكىنى ئۆزىنىڭ مۇشۇ كىيىمگە ماددىي قىلىپ ئۆلچەيمەن. ئۆلچەش ئارقىلىق ئۇ ئادەم يوقكەن، يوق بولغاندىكىن مەندە باركەن، بار بولغاندىكىن شۇ ئېتىبارى بىلەن بۇ مەن نېمە ئىكەنمەن، كاتتا ئىكەنمەن دەيدىغان گەپ. ئەمدى ئۇ ۋاقىت ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم، بۇ يەردە توقۇمىچىلىق ۋە كىيىم تىكىشتىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە يوق. ئۇ چاغدا نېمە يوق؟ كىيەيدىسى يوق، ئىچەيدىسى يوق دېگەن بىر دەۋر. دەۋر بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەملەرنىڭكى باي ياكى تۆۋەن ئىكەنلىكىنى ئۆزى كىيگەن كىيىمگە قاراپ بىلىنىدۇ. قانچىكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەملەرنىڭ كىيىمى ناھايىتى جىق، كەڭرى، مۇنداق كىيىم بولسا سۆرىلىپ، مۇنداق تۇرىدىغان كىيىم بولغان بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى شۇ كىيىمگە قاراپ، شۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە بۇنىچۇ بىلىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىمنى نېمە قىلغان گەپ، بايلارنىڭ ئۆزى، چوڭ پادىشاھ، مۇنداق ئەمىر ئۇمارالارنىڭكى ئۆزى مۇشۇ كىيىمنى ئاشتاقچۇ كىيىدىغان گەپ. كەڭرى، مۇنداقچۇ كىيىدىغان گەپ. كىيگەندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۆزىنى شۇ كىيىۋالغان كىيىم ئارقىلىق مەن باشقا ئادەمدىن بەك كاتتا ئىكەنمەن دەپ ئويلايدۇ. بۇ شەيتانىي قىلىق. بۇ شۇ چاغنىڭ ئۆزى شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىمەن دېگەن، مانا كۆپ سانلىق ئىنسانلارنىڭكى ئۇ چاغدا توقۇمىچىلىق ۋە ئۇنىڭدىن باشقا مانا كىيىم تىكىشتىن ئىبارەت بولغان بۇ ھېلىقى نەرسە-كېرەكنىڭ ئۆزى تەرەققىي قىلمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا كىيەيدىسى يوق، ئاشۇنداق يۇتۇق كىيىمنى، ئۇنىڭدىن باشقا تېرە ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە-كېرەكنى شۇ ئۆزىچۇ كىيەيتتى. كىيگەندىكىن بۇنى قاراپچۇ بىلەتتى. كىيىۋالغان كىيىم ئارقىلىق بۇنىچۇ ئۇ ئادەم ئۆزىچۇ بەلگىلەيتتى. بەلگىلىگەندىكىن بىر ئادەم ئۆزىنىڭكى كىيگەن كىيىمىنىڭ ئۆزىنى خەلق ئوتتۇرىسىدا كىبىرلىك قىلغانلىق جەھىتىدىن، خۇيالا دېگەن مەپئۇللە. كىبىرلىك قىلىپ، مەن ئۇ ئادەمنى كاتتا ئىكەنمەن دەپ مۇشۇنداق نېمە قىلغان بولسا، تارتقان بولسا، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاللا تائالا بۇ كىشىنىڭكى ئۆزىگە قارىمايدۇ قىيامەت كۈنى. قارىمايدۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالا بۇ ئادەمگە قارىمايدۇكى، قارىسا نېمە بولىدۇ؟ رەھمەت قىلىدۇ، ئىچىنى ئاغرىتىدۇ. يەنى ئۇنىڭغا ئىنئام قىلىدۇ. يەنى ئاللا تائالا ئۇ ئادەمگە قىيامەت كۈنى قارىمايدۇ. رەھىمچۇق قىلمايدۇ. ئېغىر كۈنلەرنىڭ ئۆزىدە جاپا مۇشەققەتنى تارتىپ ئاشتاق قىلسىمۇ، ۋاي دەپ ئاللا تائالا دەپ، ئاللا، يا رەببى دەپ ۋارقىرىسىمۇ، ئاللا ئۇنىڭغا قارىماي، ئۇنى رەھمەتچۇق قىلمايدۇ. ئازاب ئوقۇبەتنىڭ ئىچىدىچۇق قالىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ، چۈنكى بىزنىڭكى ئىسلام دىنىمىز بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭ ئۆزىنى مانا باھالاشتا نېمە باھالايدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان ۋە تەقۋا. بۇمۇ نېمە؟ بۇ ئاساس. ئىمان، تەقۋا، ئەمەل ۋە ئىلىم. مانا مۇشۇ نەرسە ئاساس بولىدۇ. ھەرگىز كىيىۋالغان كىيىم، تۇتۇۋالغان ئۆي، مىنىۋالغان ماشىنا ياكى بولمايدۇ خەجلەۋاتقان پۇل، ئۆيگە ئاپىرىپ قىچىرىپ ئەكەلگەن مېھمان، داستىخاننىڭ ئۈستىگە قويغان مېۋە-چېۋە ئارقىلىق بىر ئادەمنى باھالىمايدۇ. مانا بۇ كۇپۇردىن بىزنىڭكى مۇسۇلمانلارغا، بولۇپمۇ ئۇيغۇر خەلقىنىڭ ئۆزىگە سىڭىپ كىرگەن نېمە بۇ بىر ئادەت. بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى كىيگەن كىيىم، ئولتۇرغان ئۆي، مىنىۋالغان ماشىنا ۋە شۇنىڭدەك زىياپەت ۋە داستىخاننىڭ ئۈستىگە ئەچىققان مېۋە-چېۋە، مۇشۇ يېمەك-ئىچمەك بىلەن ئۆلچەيدىغان مۇشۇنداق قاتمال ناھايىتى خاتا، مۇشۇ ھايۋاننىڭكى خىلىق نېمىسى بولغان، سۈپىتى بولغان بىر ئىشنى شۇ قىلىقلىق. بۇ نېمە؟ ناھايىتى ئېغىر گۇناھ ئەمدى. ھالا، ھازىر قانداق قىلىدۇ؟ ھازىرقى مۇشۇنداق ئېغىر ئەھۋاللارنىڭ ئۆزىدىمۇ بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە بولۇپمۇ دىندا ئوقۇۋاتقان، دىندا مەن خىزمەت قىلىمەن، ئا ئىشنى قىلىمەن، ما ئىشنى قىلىمەن دەۋاتقان كىشىلەرنىڭكى كۆپىنچىسى مەن مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئاساس قىلىپ، بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزىدە مەنمەنلىكنى كۆرسىتىش ئارقىلىق مۇشۇنداق بىر تەرەپتىن مانا مەن تەقۋا دەپ شۇنداق بىر ئىشنى قىلىۋاتقان. يەنە بىر تەرەپتىن ئاندىن كېيىن بۇنداق بىر خاتا، ھارام ئىشنى قىلىش ئارقىلىق بۇ قىلغان ئىشنىڭ ئۆزىنى يوقىتىۋاتقان. مۇشۇنداق ئەقىلسىز ئىشلارنىڭ ئۆزى ناھايىتى نېمە قىلىپ كەتتى ھازىر، ئەۋج ئېلىپ كەتتى. بۇ ناھايىتى نېمە بۇ جىق. ئەمما ئەر كىشىنىڭ ئوتتۇرىسىدا ئۇنداق جىق بولمىسىمۇ، بار ئەر كىشىنىڭ ئوتتۇرىسىدىمۇ، ئەمما ئاياللارنىڭ ئىچىدە ناھايىتى ئېغىر. مودا قوغلىشىپ، مەن ئانچە پۇللۇقنى كىيدىم، ما ئۆيدە ئولتۇرۇۋاتىمىز، مېنىڭكى داسقىنىم مانا، داسقان قاراپ ئابرۇي تاپىدۇ دېگەنلىدەك، مۇشۇنداق مانا ئادەمنىڭكى ئەقلىگە سىغمايدىغان، مانا ئەسلى بىزنىڭكى ئىمانىمىزغا زىت بولغان مۇشۇنداق ئۆرپ-ئادەت، مۇشۇنداقچۇ بار ئەمدى. بۇ قىلىقنىڭ ئۆزى بۇ دىننى ئانچە ئوقۇمىغان مۇنداق بىر ئادەم بولسا مەيلى. مۇشۇ دىندا ئوقۇۋاتقان، ئاڭلاپ قىلىۋاتقان ئادەملەرنىڭكى ئۆزى بۇنىڭ ناھايىتى ئېغىر دەرىجىدە بار. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئوتتۇرىدا بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ئۆزەڭگە تالاشتۇرۇش ئارقىلىق بىر-بىرسى بىلەن بەسلىشىپ، بىر-بىرسى ئاداۋەت پەيدا قىلغانچۇ گەپ. بۇنىڭ بىلەن زىتلىشىدۇ ئاندىن كېيىن. بۇنىڭ بىلەن پۈتۈن يامانلىقنىڭ ھەممىسى مۇشۇ يەردە چىقىدىغان گەپ. بۇ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بەكرى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا شۇنداق دېدى: ئەگەر ئالسام مەن مېنىڭ كىيىمنىڭكى ئىككى پارچىسىنى ئالسام، نېمە قىلىدۇكى؟ ساڭگىلىۋالىدۇ. مەگەر شۇكى، مانا ئەھد قىلغايمەن شۇ ئىشنى شۇ كىيىمدىن. يەنى مەن ئۇ ئادەم، ئۇ كىيىمنىڭ ئۆزىگە شۇ نەرسە، شۇ كىيىمدىن مەن ئۇنىڭغا ئەھمىيەت بەرگەيمەن. ۋاي ساڭگىلىمىسۇن دەپ ئەھمىيەت بېرىپ، بۇنداق كۆتۈرۈپ، مۇشتاقچۇ قىلغايمەن. دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سەن ئەمەسسەن، شۇ ئىشنى سەن قىلىسەن، خۇيالا قىلىدىغان، يەنى ئۆزۈڭنى ئالاھىدە چوڭ تۇتۇپ، مۇنداق قىلىدىغان ئادەمچۇ ئەمەسسەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭكى كىيىمىنىڭكى قانداق كىيىشىنىڭ ئۆزى ياكى يېمەك ئىچمەك قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئادەمنىڭكى شۇ ئىشنى قىلىشى ئۆزى، ئۆزىنىڭكى نېمىسىگە، نىيىتىگە باغلىق. ئەگەر نىيىتىنىڭ ئۆزىدە مەن نېمە قىلاي، مەن شۇ قىلىش ئارقىلىق مەن ئۆزۈمنى چوڭ تۇتۇپ قانداق ئىكەن كۆرسىتىپ قوياي دەپ نىيەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھارام. ئەمما نىيىتىنىڭكى ئۆزىدە ئۇنداقچۇ نىيەت قىلماپتۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى قولىدىچۇ باركەن، پۇل باركەن، شۇنداق قىلىش ئىمكانى باركەن. ئەمدى پۇل بار تۇرۇقلۇق، ئىمكانى بار تۇرۇقلۇق ئۇ چاغدا يەنە دۈگدۈيۈپ تۇرۇشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ھەم دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى بۇنداق بىر ئاللا تائالا بۇ ئادەمگە نېمەت بەرگەندىكىن، شۇ نېمەتنىڭكى ئۆزىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆزى كۆرسىتىشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرۇش كېرەك. بۇنىڭكى شۈكرانىسى شۇ. بەرگەن نېمەتنىڭ ئۆزىنى، بەرگەن پۇلنىڭ ئۆزىنى يەنە چىڭ سىقىۋېلىپ، ئۇ چاغدا يوق دەپ ئاشۇنداق تېخى مىسكىن ھالەتتە تۇرۇش، شۇڭا بىرلىكتە ئاندىكى مۇسۇلمانلارنىڭكى ئىسلام دىنى ئوبرازىغا زىيان يەتكۈزۈش، داۋاملىق مۇسۇلمانلارغا غېرىب مىسكىن بولىدىكەن، بىچارە بولىدىكەن دېگەن مۇنداق بىر نەرسە قىلىش ئارقىلىق قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرا شۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن نىيىتىنى توغرا قىلىپ، ئاللا تائالا مۇشۇنداق بېرىپتۇ، مېنىڭ نىيىتىم ھەرگىز ئۇنداق ئەمەس، دەپ ئۇ ئادەم ئوبدان ئۆيدە ئولتۇرۇپتۇ. ئوبدان كىيىمنى چۇ قىپتۇ. ئوبدان ماشىنىنى چۇ مىنىپتۇ. ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزى داستىخان ئوبدان سۇ سېپتۇ. مانا مېھماننىڭ ئۆزىنى ھۆرمەتلەش ئۆز دىنىمىز بۇيرۇغان. ئۇنداق تازا بىر ھۆرمەتلەپ مۇشۇنداق قىلىپ قوياي دەپتۇ. مەن ئانىڭدا قېلىپ قالدى دەمەنمۇ، مەن بىر كۆرسىتىپ قوياي دېگەن مەقسەت ئەمەس. بۇنداق قىلغان بولسا، ئىننەمەل ئەمالۇ بىننىيات، ئۇ چاغدا بۇنىڭ دائىرىسىگە شۇ كىرمەيدۇ. بۇنىڭ ئىچىگە شۇ كىرمەيدۇ. ئەمدى ئۇ دەۋرىمىز شۇنداق بولغان بولسا، بىزنىڭكى دەۋرىمىز ئۆزىدە كىيىم-كېچەكنىڭكى ئۆزىدە ئۇزۇن كىيىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئەمەس ئۇ؟ كىبىر ئەمەس. بۇ بىر ئادەت. ئەگەر شۇ كىيىمنىڭ ئۆزىدە ئۇزۇن كىيمىسىمۇ، قىسقا كىيىپ قېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ كىيىم كىيىش ئارقىلىق ئۆزىنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلدۈرۈش، يەنى ئۆزىنىڭ باي ئىكەنلىكىنى، ئۇ ئادەمنىڭ تۆۋەن ئەمەس، ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرۈش مانداق بىر مەقسەت قىلغان بولسا، ئۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نىيەتكىچۇ باغلىق. شۇڭا ئاللا تائالانىڭكى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، «ئىنناللاھا لا يەنزۇرۇ ئىلا سۇۋەرىكۇم ۋەلاكىن يەنزۇرۇ ئىلا قۇلۇبىكۇم ۋە ئەمالىكۇم» دېگەن ھەدىستىكى دېيىشنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ ئەمدى. نىيەت ئەمدى ئەڭ مۇھىم. دېدى مۇسا، دېدىم مەن سالىمغا. ئايا دېدىمۇ ئابدۇللا، مەن جەررە ئىزارەھۇ دېگەن گەپنى دېدىمۇ؟ مانىدا ئانىدا بىر ئادەمكى تارتسا، ئۆزىنىڭ ئىشتىنىنى تارتسا دېدى. ھەدىسنىڭ ئۆزىدە سەۋبەھۇ دەپتۇ. ما رىۋايەتتە ئىزارەھۇ دېگەن گەپ بارمۇ؟ مۇشۇنداق گەپنى دېگەنمۇ دېسەم، دېدى بۇ سالىم، ئاڭلىمىدىم مەن شۇ ئابدۇللادىن دېدى، پەقەتلا سەۋبەھۇ، كىيىمىنى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزارە دېگەن بولسا، ئىزار دېگەن ئەرەبچە گەپنى كىندىكنىڭ تەھتىدە كىيىدىغان كىيىمنى ئىزار دەيدۇ. سەۋب دېگەن ئام بولىدۇ. مەيلى ئۇ ئادەم، مەيلى كىندىكنىڭ تەھتىدە كىيىدىغان ئىزار بولسۇن، ياكى بولمىسا رىدا بولسۇن، ياكى قەمىس بولسۇن، قانداق بىر، ياكى تون بولسۇن، قانداق بولغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئام بولغان بولىدۇ. ئەمما ئىزار دېگەن بولسا، ئۇ چاغدا دېمەك بۇ خاس بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇنى شۇ ئاشتا نېمە قىپتۇ، ئۇنى سوراپتۇ ئەمدى. يەنى بۇ ھەدىستىمۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ پەزىلىتى بۇ يەردە چىقىدۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا شەكىل جەھەتتە ئاشۇنداق بەزى بىر توغرا بولمىغان ئىش ئاشۇ چىقىپ قالغان بولسىمۇ، لېكىن ئۇ زاتنىڭكى نىيىتى نېمە؟ ئۇ خاسچى. نىيىتى نېمە؟ ياخشى ئىدى. بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلىتتى. مانا ئەبۇ بەكرىنىڭ نىيىتىنى. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېمىدى؟ سەن ئۇ قاتاردىچۇ ئەمەس. دېدىچۇ، مۇنداق گەپنىچۇ دېدى دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى مېنى خەجلىگەن بولسا، ئۇ ئادەم ئىككى جۈپ نەرسىنى بىردە بىر شەيئىدە نەرسىلەردىن. نەرسىلەردىن بىردە بىر شەيئىدە ئىككى جۈپ نەرسىنى مانا خەجلەپتۇ. نەدە خەجلەپتۇ؟ ئاللانىڭكى يولىدا. ئاللانىڭ يولىدا خەجلەپتۇ. قىچۇرىدۇ، قىچۇرىدۇ بۇ ئادەمنى دەرۋازىلەردىن، يەنى جەننەتنىڭكى دەرۋازىسى نېمە قىلىدۇ؟ قىچۇرۇلىدۇ، دېدى ئەمدى. ئەمدى ئاللانىڭكى يولىدا خەجلىگەن بولسا، ئىككى جۈپ نەرسە دېگەن. يەنى ئىككى جۈپ نەرسە دېگەن گەپ، بۇ يەردە بىر جىنس مال بولغان بولسا، ئۇنى بىر ئەمەس، ئىككىنى خەجلەپتۇ. مەسىلەن، ئالتۇن بولغان بولسا، 1 گرام قىلماسا 2 گرام. كۈمۈش بولغان بولسا، 1 گرام بولسا، ئىككى، نېمە، 2 گرام. مەسىلەن، لىرا بولغان بولسا، بىردىن قىلماي ئىككى، يا دوللار بولغان بولسا، مۇشۇنداق ئىككىنى چوق قىپتۇ. يەنى ئىككى رەپ، ئىككى رەپ چوق قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مانا قىيامەت كۈنى جەننەتنىڭكى دەرۋازىلىرىدىن نېمە قىلىدۇ؟ قىچۇرىدۇ. مانا ئاللا يولىدا خەجلەپتۇ. ئاللا يولىدا دېگەن گەپ، ئاللا يولىدا دېگەن گەپنىڭ ئۆزى ما يەردە تۆۋەنكى ھەدىستىكى نېمىگە ئاساسەن، ئاللانىڭ يولىدا دېگەن گەپ، شۇ ئەمەلنى قىلغان بولسا، ئاللا ئۇنىڭغا ساۋاب بېرىدىغان نېمە؟ ئىش. ساۋاب بېرىدىغان نېمە؟ ئىش. شۇ ساۋاب بېرىدىغان ئىشلار دېگەن گەپ بولىدۇ. يەنى شۇ ئادەم شۇ ئىشنى قىلسا، شۇ ئىشنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم ئاللانىڭ ساۋابىغا ۋە ئاللانىڭكى ئەجرىگە بېرىشكە نېمە قىلىدۇ؟ ئېرىشىدۇ. شۇنى نېمە دەيمىز؟ بۇ يەردە فى سەبىلىللا دېگەن گەپچۇ شۇ. بولمىسا فى سەبىلىللا دېگەن نېمە؟ ئام ھەم نېمە؟ خاس مەنىسى بار. بىرسى ئام دېگەن، خاس دېگەن پەقەت ئاللا يولىدا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ، مانا مۈرىسىگە نېمە قىلىپ، قورال ئېلىپ، جەڭ مەيدانىنىڭ ئۆزىدە كاپىرلارغا قارشى ئۇرۇش قىلغان ئادەمنىڭ ئۆزىنى قىلغان ئىشى نېمە دەيدۇ؟ ئاللانىڭ يولىدا قىلغان ئىش دەيدۇ. ئەمدى ئومۇمىي مەنى، يەنە بىرسى نېمە؟ ئومۇمىي مەنىسى ئىسلام دىنىمىزنىڭكى ئالىي بولۇش، كېڭىيىش ۋە مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىغا ۋە ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئۆزىنى پۈتۈن خەلقلەرنىڭ ئۆزىگىچە نېمە قىلىش، ئۇنى كېڭەيتىش. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى، ھەممىسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئاللانىڭ يولى دەيدۇ. ئەمما يەردە ئاللانىڭ يولى دېگىنىمىز ھازىرقىدەك تېخىمۇ ئۇنىڭدا نېمە ئۇ؟ خاس. ئۇ خاس قاۋۇ، يەنى ساۋاب بېرىدىغان بىر ئەمەلنىڭ ئۆزىدە، بىر ئىشنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر مالنىڭ ئۆزىدىن جۈپ نەرسىنى ئۆزىنى ئىشتا خەجلىگەن بولسا، مانا دېيىلىدۇ، يا ئابداللا، بۇ ئىش ياخشىدۇر. يەنى مۇشۇ ئاللانىڭكى ساۋاب بېرىدۇ دەپ بىر نەرسە كېرەك، بىر مالنىڭ ئۆزىدە جۈپ مۇشتاق خەجلىگەن بولسا، بۇ ئىش نېمە ئۈچۈن؟ ساڭا ياخشى ئىش بۇ. دەيدۇ. پەس بىر ئادەمكى بولغان بولسا، ئۇ ئەھلى سالاتتىن بولسا، يەنى ناماز ئوقۇيدىغان ئەھلىدىن بولغان بولسا، قىچۇرۇلىدۇ ئۇ ئادەمنى بابۇ سالاتتىن. يەنى بۇ يەردە زادى بەش ۋاق نامازنى بۇ ئادەم ئوقۇيدۇ. بۇ يەردە دېيىلىۋاتقان گەپنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى پەرز بولغان ئەمەللەرنى قىلىشتىن باشقا نەپلى بولغان ئىبادەتنى قىلىشنىڭ ئۈستىدە توختىلىدۇ. چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆزى پەرز بولغان بەش ۋاق نامازنى ئوقۇمىغان بولسا، بۇنداق بىر مۇكاپاتقا ئېرىشمەيدۇ. بەش ۋاق نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن، بۇ ئادەم ئۇنىڭدىن كېيىن سۈننەت بولامدۇ، مۇستەھەب بولامدۇ ياكى مەندۇب بولامدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆزىنىڭكى ھەدىسىدە پالان ۋاقىت مانچە ئوقۇيتتى، بۇنى دېگەنلىدەك نامازنى داۋاملىق نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. داۋام ناماز ئوقۇيدىغان ئىش بۇ ئادەم ناھايىتى نېمە ئىكەن؟ جىق ئىكەن. جىق بولغان بولسا، ئۇندىن كېيىن بۇ ئادەمنى شۇ ئۆلگەندىن كېيىن شۇ بابۇ سالات دېگەن بىر سالات دەرۋازىسى باركەن. شۇ يەردە نېمە قىلىدىكەن؟ قىچىرىدىكەن. ئەمدى ئەھلى سالات دېگەن نېمە دېگەن گەپ؟ نامازنىڭكى ئەھلى، يەنى ناماز ئوقۇغان كىشى، نامازنىڭكى لايىقى دېگەن گەپ. يەنى داۋاملىق نامازچى ئوقۇيدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا نامازنى جىق ئوقۇغاننىڭ نېمىسى بار؟ پايدىسىچۇ بار. چۈنكى ناماز دېگەن پۈتۈن زىكىر تەسبىھنىڭكى، پۈتۈن ئىبادەتنىڭكى ئاساسى بۇنىڭ ئۈچۈن مەركەزلەشكەن. مەركەزلەشكەن بولغاندىكىن بۇ نامازنىڭ ئۆزى ئۈچ ۋاقىتتىن باشقا، ئۈچ ۋاقىتتىن باشقا، شۇنىڭدەك مانا كۆرسەتكەن شۇ شەرتكە ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى قانداق ئوقۇيسەن دەپ قىلدى. ئۇنداق بولغان مۇشۇنىڭغا ئاساسەن نامازنى جىق ئوقۇشنىڭكى ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بار؟ پايدىسىچۇ بار. بەزى ئازغۇنلارغا نىسبەتەن، مانا بۇ ئازغۇنلارنىڭ ئۆزى بۇنى ئۇقمىغاندىكىن، نامازنى جىق ئوقۇغاننىڭكى ئۆزىنىڭكى نېمىسى يوق، ئۇنىڭكى مانا پايدىسى يوق دەيدىغان، مانا مۇشۇ ھەدىسقا، قۇرئانى كەرىمگە، ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا زىت بولغان مۇشۇنداق گەپنى قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە؟ ئېغىر بىر ئازغۇنلۇق. بۇ ھەدىسنىڭكى ئومۇمىي زاھىرىغا نېمە بۇ؟ زىت ئەنە بۇ. ۋە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم ئەھلى جىھادتىن بولسا. جىھاد قىلىدىغان نېمە؟ كىشىلەردىن بوپتۇ. داۋاملىق جىھاد قىلىمەن دەپ تۇرىدىكەن. ئەمما جىھادنىڭ ئۆزى مانا دېگىنىمىزدەك، ئۇنىڭكى ئۆزى پەرز ۋە ئۇنىڭدىن كېيىن نېمە بولغىنى بار؟ مۇستەھەب ھەم سۈننەت بولغىنىچۇ بار. پەرز بولغىنى مانا نەچچە قېتىم دېيىلدى. بۇنىڭدا پەرز ئەين بولغىنى بار. پەرز ئەين دېگەن، مانا بىر كاپىر، بىر باسقۇنچىنىڭ ئۆزى بىر ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىنى بېسىپ كىرسە، باسماقچى بولسا، شۇ چاغدا ئىسلامىي دۆلەت ۋە تۇپراقنى، ماكاننى ئۆزىنى قوغداش ئۈچۈن ھەر بىر ئادەم ئۆزى ئۆزىنىڭكى قولى قورال ئېلىش ئارقىلىق شۇ زېمىننى، شۇ دۆلەتنىڭ ئۆزىنى قوغداش نېمە ئۇ؟ پەرز ئەين. بۇ مانا 7 ياشتىن 70 ياشقا بولغان ھەر قانداق كىشىنىڭ ئۆزى، ئەرنىڭكى، ئايالنىڭ ئۆزى ئېرىنىڭ رۇخسىتىسىز، قۇلنىڭكى ئۆزى مانا ئۆزىنىڭ خوجىسىنىڭ رۇخسىتىسىز جىھادقا چىقىۋېرىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ جىھادقا چىقىدۇ. بۇ چىقىش پەرز. قانداقكى نامازنى ھەر بىر ئادەم ئوقۇش پەرز بولغاندەك، بۇ چاغنىڭ ئۆزىدە جىھادنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ پەرزچۇ بولىدۇ. ئەمما بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى كاپىر بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى ئۇرۇشچۇ ئەمەس. بۇ ئۇرۇشنىڭ ئۆزى پىكرى ياكى باشقا بىر ئۇرۇش بولغان بولسا، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بۇ جىھاد دەپ ئاتالمايدۇ. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. بۇ ئادەم شۇنداق بىر ئۇرۇشنى بولماپتۇ، ئەمما ئۇنىڭدىن كېيىن يەنە مەن جىھاد قىلىمەن دەپ بۇ ئادەم يەنە داۋاملىق ئۆزى مانا جىھاد مەيدانىدا قورال بىلەن ئېپچۇ تۇرۇپتۇ. بۇ ئادەمنىڭ مۇشۇ ئىشى ناھايىتى، مۇشۇ ئىشنى شۇ قىلىدىكەن. مۇشۇنداق بولغان بولسا، قىچىرىدۇ شۇ ئادەمنىڭ ئۆزىنى جىھاد دېگەن بابتا نېمە قىلىنىدۇ؟ قىچىرىلىدۇ. ۋە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم ئەھلى سەدىقىدىن بوپتۇ. يەنى سەدىقە قىلىدىغان ئادەملەرنىڭكى قاتارىدا بوپتۇ. داۋاملىق سەدىقە قىلىدىكەن بۇ ئادەم. داۋاملىق تاپقان پۇلنىڭكى ئۆزىنى بۇ ئاللا يولىدا نېمە قىلىپ تۇرىدىكەن، ئۇنى خەيرى ئوبدان، يەنى ئۆزى خەجلەپ تۇرىدىكەن. خەجلەپ تۇرغان بولسا قىچىرىدۇ بۇ ئادەم، سەدىقىنىڭ بابىدا قىچىرىلىدۇ. ئەمما زاكاتنىڭ ئۆزى پەرز، ئۇنى زادى قىلمايچۇ بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا نەپلى سەدىقىدىن ئىبارەت بولغان نەرسىلەرنى داۋاملىق قىلىپ تۇرىدىكەن. قىلىپ تۇرغاندىن كېيىن بۇ ئېتىبار شۇ ئىشنى قىلىدىكەن بۇ ئادەم. ئۆلگەندىن كېيىن بۇ ئادەم شۇنىڭ ئۈچۈن قىچىرىلىدۇ. ۋە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم ئەھلى سىيامدىن بولسا. مانا، روزا تۇتقان كىشىلەرنىڭ قاتارىدىن بولسا، يەنى بۇ ئادەم داۋاملىق روزا تۇتىدىكەن، نەپلى روزىنىڭ ئۆزىنى، شۇ چاغدا بۇ ئادەم قىچىرىلىدۇ، بابۇ سىيام ۋە بابۇ رەييان دىنچۇ نېمە قىلىنىدۇ؟ قىچىرىدۇ. يەنى بۇ روزا دەرۋازىسى ۋە شۇنىڭدەك بۇ قانىدىغان كىشىلەرنىڭكى نېمىسى، دەرۋازىسى دەپ نېمە قىلىدىكەن؟ قىشى بىر يېزىق باركەن، شۇ يەردە قىشىلىدىكەن. ۋاي مەيە كەل دەپ. دېدى ئەبۇ بەكىر دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇ يەردە تۆت خىل ئەمەلنىچۇ دەيدۇ. ئەمما ئۇنىڭكى بۇ يەردە تۆتتىن باشقا، مەن باشقا ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئانى كەرىمنىڭ نېمىسىگە دېيىشىگە ئاساسەن، جەننەتنىڭكى دەرۋازىسى نېمە؟ سەككىز. دەرۋازىسى نېمە؟ سەككىز. ئەمما ما يەردە تۆتنى دەپتۇ، ئۇنىڭدىن باشقا ھەج بار. پەرز ھەجنى قىلىپ بولغاندىن كېيىن بۇ ئادەم داۋاملىق نېمە قىپتۇ؟ نەپلى ھەجنىچۇ قىپتۇ. ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا دېگەندەك زىكىر، تەسبىھ، دۇئا ۋە ئۇنىڭ خەيرى ئېھسان، شۇنداق ئاچچىقى كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۆزىنى بېسىۋېلىش، شۇنىڭدەك ئۇ ئادەمگە يامانلىق قىلغان بولسا، يامانلىققا قارشى مەن يامانلىق قىلىمەن دەپ ئۆچ ئالماستىن، بۇ ئادەم ئۇنى ئەپۇ قىلىش دېگەندەك مۇشۇنداق نېمە بار؟ پەيغەمبەر باشقا ھەدىس ئارقىلىق بۇنىڭ ئايرىم بىر دەرۋازا ئىكەنلىكى شۇ يەردە بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ نەپلى ئىبادەتنىڭ ئۆزى تۈرى بەك جىق. جىق بولغاندىن كېيىن بۇ يەردە دەرۋازىنىڭ ئۆزى سەككىز. ئۇنداق بولغاندا نېمە بولدى دېسە، بۇ يەردە بۇ گەپنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشنىڭ ئۆزى دەرۋازىنىڭكى ئۆزى سەككىز. سەككىزنىڭ ئىچىدە يەنە بىر قانچە دېگەن نېمىلەر بار؟ دەرۋازىلار ئوخشاش. شۇ دەرۋازىنىڭ ئۆزىدە بەلكىم شۇ ھەر بىر قىلغان نەپلى ياخشى ئىبادەتنىڭ قاتارىدا بىر خىل دەرۋازا بولۇپ، شۇ دەرۋازا قىچىرىدىغان بولۇشى مۇمكىن دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداقچۇ چۈشىنىمىز. بولمىسا نەپلى ئىبادەت ناھايىتى جىق. بۇ يەردە سەدىقە بېرىش بىلەن، جىھاد قىلىش بىلەن، نەپلى ناماز ياكى روزىلار توختاپ قالمايدۇ. ئۇنى بىر قۇرئان ئوقۇش، داۋاملىق ئەمرى بىل مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەر، شۇنىڭدەك مانا ياخشى ئىشقا بۇيرۇش قىلىش دېگەندەك، قۇرئان ئوقۇش، زىكىر تەسبىھ ئېيتىش دېگەندەك، بۇنىڭكى تۈرى ناھايىتى جىق. نېمە ئۇ تۈرى ناھايىتى جىق. مۇشۇنىڭكى ھەر بىرسىگە بەلكىم شۇنداق بىر دەرۋازا بولۇشى، شۇ سەككىز چوڭ دەرۋازىنىڭ ئىچىدە ھەر بىرسىگە لايىق بىر دەرۋازا بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەملەرنىڭكى ئۆزىدە شۇنداق بىر ئىشنى قىچىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە دېمەكچى بولغىنى، سىز پەرز ئىبادەتتىن باشقا نەپلى ئىبادەتنى ناھايىتى جىقچۇ قىلىڭ. شۇ نېمىشقا بۇنداق بولىدۇ؟ بىر بولمايدۇ، جىق بولىدۇ. چۈنكى ئىنسانلارنىڭكى تەبىئىتى، ئىنسانلارنىڭكى تاللىشى بىر-بىرسىگە نېمە قىلمايدىغان گەپ، ئوخشىمايدىغان گەپ. بەزەنلىرى سەدىقە بېرىشنى بەك ياخشى كۆرىدۇ. مانا پۇل تېپىشقا ناھايىتى ماھىر بولغاندىكىن قولىدا بار. يەنە بەزەنلىرى مانا بەدەن قۇرۇلۇشى ۋە ھاكازا قۇرۇش، ئۇرۇشقىچۇ ئۇ نېمە ماھىر. بۇ ئېتىباردا جىھاد قىلىدۇ. بەزەنلىرى نېمە قىلغان گەپ، ناماز ئوقۇشقا بەك نېمە ئۇ، بەك ھېرىس. بۇنىڭغا ھەم شارائىتى بار. يەنە بەزى ئادەملەرنىڭكى مانا زاكات بېرىش دېگەندەك مۇشۇنداق نەرسە بار، خەير ئېھسان قىلىش. مانا ئوخشىمايدىغان ئىنساننىڭ ھەر بىرسىنىڭ نېمىسى بار، بىر خىل نېمىسى بار، ئالاھىدە تەبىئىتىچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ھەممىسى بىر ئوخشىمايدىغان ئىشلارنى شۇ قىلىدۇ. بەزىلەر ھەر خىل ئىشنى قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ نەپلى ئىبادەتنىڭ تۈرى نېمە، ئۇ ناھايىتى جىق ئەمدى. دېدى ئەبۇ بەكىر، ما ئەلا ھازا ئەللەزى يۇدئا مىن تىلكەل ئەبۋاب مىن زەرۇرەتىن دەپتۇ. دېدى ئەبۇ بەكىر، يوق، مەن مۇشۇنىڭغا ئاساسەن، ئاندا بىر كىشى قىچىرىلىدۇ، ئۇ كىشىنى شۇ دەرۋازىلاردىن، مانا دەرۋازىلاردىن، مانا ھېچقانداق بىر زەرەردىن يوقكەن. يەنى شۇ دەرۋازىنىڭ ھەممىسىدىن بىر ئادەمنى نېمە قىپتۇ؟ قىچىرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەمگە نىسبەتەن مۇشۇنداق زەرەرچۇ يوق بولامدۇ؟ زەرەرچۇ يوقكەن. يەنى بىر ئادەم جىھادمۇ قىپتۇ، سەدىقە، ئېھسان قىلغان، ناماز ئوقۇپتۇ، روزا تۇتۇپتۇ، مانا زىكىر قىپتۇ، تەسبىھ ئېيتىپتۇ دېگەندەك مۇشۇنداق نەپلى ئىبادەتنىڭ تۈرى ناھايىتى جىق قىپتۇ. جىق قىلغان بولسا، بۇ دەرۋازىنىڭ ئۆزىنى ھەر بىر دەرۋازا بىردىن قىچىرغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر زەرەر ئىشچۇ يوقكەن. ئۇ بولسىچۇ بولىدىكەن ئۇ، دەپتۇ ئەمدى. چۈنكى بەزى ئادەملەرنىڭكى ناماز جىق ئوقۇيدىغان، يەنە بەزى روزا جىق بولسىمۇ، يەنە بەزى ئادەم ھەممە ئىبادەتنى قىلىدىغان ئادەملەرچۇ بولىدۇ. بۇ يەردە زەرۇرەتتىن دېگەن زەرەر دېگەنچۇ مەنىدە. ۋە دېدى، ئايا قىچىرىلامدۇ شۇ دەرۋازىنىڭ ھەممىسىدىن بىر ئادەم، يا رەسۇلاللا؟ زەرەر بولمىغاندىكىن، ئاشۇ ھەممە دەرۋازىدىن بىر ئادەمنى قىچىرغان ئىشچۇ بارمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەئە. نېمە ئۇ؟ بىر دەرۋازىدىن بىر ئادەمنىڭ ئۆزىنى ھەممە دەرۋازا قىچىرغان ئىشچۇ بار. مانا بابۇ سالاتتىن، بابۇ جىھادتىن، بابۇ سىيامدىن، بابۇ سەدەقىدىن ۋە ئۇنىڭدىن باشقا، بابۇل ھەجدىن. مانا ھەر بىر ياخشى ئىشنى قىلغان بولسا، شۇنىڭ ھەممىسى قىچىرغان ئىشچۇ بولۇشى جەزمەن ئۇ بولىدۇ. دەپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھە، شۇ ئىش شۇ بولىدۇ. ئۈمىد قىلىمەن، شۇكى بولغايسەن، ئۇلاردىن بولغايسەن يا ئەبۇ بەكرى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇ ھەدىسقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن ئۈمىد قىلىمەن دېگەننىڭ ئۆزىدىن، ما ئىنسانلارنىڭ ئۆزىدە بۇ ئۈمىد قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى دىنىي كىتابلىرىمىزدا، يەنى بىزنىڭكى ئېتىقادىمىزدا ئىككى. بىرسى، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى تەرىپىدىن كەلگەن ئۈمىد بار. ئۈمىد قىلىدۇ ئاللا تائالا ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۈمىد قىلىمەن دەيدۇ. بۇ جەزمەن بولىدىغانلىقىنى شۇ بىلدۈرىدۇ. ئىنسانلار تەرىپىدىن نېمە؟ ئىنسانلار تەرىپىدىن قىلغان ئۈمىدنىڭكى ئۆزى، ئەگەر ئۇ ئىشنىڭ ئۆزى مۇمكىن بولغان بولسا، ئارزۇ قىلىش، تەلەپ قىلىش. مۇشۇنداق بولۇپ قالسامكەن، بولامدۇ، بولمامدۇ، ئۇ ئۆزىنىڭ نېمىسى ئۇ، ئەمەلىيەتتىكى بۇ ئىش. ئۇ نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا ئوخشىمايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا مەن ئۈمىد قىلىمەن شۇنىڭدىن دېگەندىكىن، يەنى دېمەك، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كاتتا بىر كىشى ئىكەنلىكىدە جەزمەن ھەممىسى نېمە قىلىدىكەن؟ قىچىرىدىكەن. بۇ نېمە ئۇ؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ پەزىلىتىنى شۇ بىلدۈرىدۇ دەيدۇ. ئەمدى ھەممىسى قىچىرغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ يەردە تاللاپ، قايسى كىرسە شۇ بولۇۋېرىدۇ. قىچىرىش ھەممىسى قىچىرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قايسىدىن كىرسە، بۇ ئادەمنىڭ ئۆزىچۇ ئىختىيار. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسنىڭ ئۆزىدە شۇنداق ئىش قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ دەرۋازىنىڭكى قايسىنىڭكى ئۆزىنىڭكى ئۆزى خالىسا شۇنى كىرىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسلەرچۇ بار ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئايالى ئىدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلدى. ۋە ئەبۇ بەكر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سۇنۇھ دېگەن بىر جايدا ئىدى. مانا سۇنۇھ دېگەن جاينىڭكى ئۆزى سەنھ ياكى سۇنۇھ دېگەن جاينىڭ ئۆزى مۇشۇ مەدىنەنىڭكى ئاۋالى تەرەپتە بولغان بىر جاي ئىكەن. بۇ جاينىڭ ئۆزى مەدىنەدىكى مەسچىت بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە 1 كىلومېتىر، يەنى بىر قانچە كىلومېتىر ئارىلىقتىكى جاي ئىكەن. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ شۇ يەردە ئىكەن. شۇ يەردە ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى مۇشۇ قىزى بولغان ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئۆيى شۇ يەردە ئىكەن. يەنى زۇبەير ئىبن ئاۋۋامنىڭكى ئۆيى شۇ يەردە ئىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە زۇبەير ئىبن ئاۋۋامنىڭكى ئۆيى ئاشۇ يەردە بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئابدۇللا ئىبن زۇبەير، زۇبەير ئىبنىڭكى ئوغلى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ شۇ يەردە تۇغۇلۇپتىكەن. ئەبۇ بەكرى شۇ يەردە ئىكەن. شۇنىڭ بىلەن دېدى ئىسمائىل. يەنى ئالىيە دېدى. سەنۇھ دېگەن گەپ، يەنى سۇنۇھ دېگەن گەپ، يەنى ھازىرقى مەدىنەنىڭكى ئاۋالىيە دەيدۇ، ئاۋالى دەيدۇ. شۇ يەردىچۇ ئىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن تۇردى ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەيدۇ. قەسەم ئاللاغىكى، ئۆلمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ ئۆلمىدى، دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولغان ئېتىبارى بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ چۈشەنچىدە ئۆلمەيدۇ دەپ قارايدىكەن. ئۆلمەيدىغان بىر چۈشەنچىسى باركەن. چۈنكى بۇ پەيغەمبەرگە باشقا ئوخشىمايدۇ ئەمدى. دېگەندىكىن دېدى ئايشە. ۋە دېدى ئۆمەر، قەسەم ئاللاغىكى، ما كان يقع في نفسي إلا ذلك. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ گەپتىن. قەسەم ئاللاغىكى بولمىدى، ما كان. بولمىدى، ۋەقە بولغان بولدى، مېنىڭ نەپسىمدە پەقەت شۇ. يەنى ئۆلمىدى دېگەن گەپ مېنىڭ كۆڭلۈم شۇ بار دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ كۆڭلى شۇ دەيدۇ، كېيىن ئۆمەر دەپ بېرىپتۇ. ئۆلمىدى دەپ شۇنداق دەپ تۇرۇۋالدى مەندە چۈشەنچە دەيدۇ. زالىكە دېگەن. ۋە جەزمەن بۇ زاتنىڭ ئۆزىنى ئاللا تائالا يەنە بىر قاتار ئەۋەتىدۇ. يەنى ئۆلگەندىن كېيىن، ئۆلۈپ كەتسىمۇ يەنە قايتا تىرىلدۈرىدۇ دېگەن مۇشۇنداق چۈشەنچىدە ئىكەن. مۇشۇنداقچۇ ئىدىم دەيدۇ. ئاندىن كېيىن مۇشۇنداق دەپ، ئاندىن كېيىن دەيدىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، جەزمەن ئەمدى ئاللا تائالا بۇنى تىرىلدۈرۈپ قالغاندىن كېيىن، جەزمەن كېسىۋاتىدۇ بىر نەچچە كىشىلەرنىڭ قوللىرىنى ۋە ئۇلارنىڭ پۇتلىرىنى كېسىۋاتىدۇ. دەيدۇ. نېمىشقا دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق چۈشەنچە بولغاندا ئۆلمەيدۇ، ئۆلسىمۇ تىرىلىدۇ دېگەن، تىرىلىپ قوپۇپ ئاندىن كېيىن، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى دېگەن كىشىلەرنىڭ ئۆزى قول پۇتىنى كېسىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ دەيدىكەن. مۇشۇنداق چۈشەنچىدە ئىكەن. چۈشەنچە بولغاندىن كېيىن ئۇندىكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ھېلىقى جايدا چۈشۈپ كەلدى. كېلىپ شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنىچۇ يۈزىنى ئاچتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يۈزىنى تەقبىلچۇ قىلىپ كەتتى. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە ئاشۇ سەنۇھ دېگەن جاينىڭ ئۆزىدە كېلىپ، ئۇتتۇرىدا كىرىپ، ئاشۇ ئائىشەمنىڭ ھۇجرىسىگە كېلىپ، شۇ يەرگە شۇ ئۇتتۇرىدا كىرىدۇ. كىرىپ شۇڭا ئۆزىنى ئېتىپ، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىنى ئېچىپ، ئاندىن كېيىن تەكبىرلىك قىلىپ شۇنداق چىقىپ كەتكەن دېگەن بار رىۋايەت بار. دېگەندىكىن شۇڭا بۇ شۇنچە قىلدى. دېدى ئەبۇ بەكرى، بىئەبى ئەنتە ۋە ئۇممى. مېنىڭكى ئاتام ۋە ئاپام ساڭا پىدا بولسۇن. دەپ، تىبتە ھەييەن ۋە مەييىتەن. سەن ياخشى تۇرمۇش كەچۈردۈڭ، ھايات ئۆتكۈزدۈڭ سەن. ھايات ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە ئۆلگەندىن كېيىن، ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ. سېنىڭ ھاياتىڭ مەيلى تىرىك بولسۇن، ئۆلگەندىن كېيىن سېنىڭ ھاياتىڭ ناھايىتى ياخشى. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۇ چاتاقچى يوق، دېدى. دەپ ئاندىن كېيىن، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ قولىدىدۇر. جەزمەن مېنىڭ قولىدۇركى، تېتىتمايدۇ سېنى ئاللا تائالا ئىككى خىل ئۆلۈمنى، مەڭگۈ ئىككى خىل ئۆلۈمنى قىلمايدۇ، تېتىتمايدۇ. دەپ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ گەپنىچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا ساڭا ئىككى خىل، ئىككى خىل، ھېلىقى ئىككى خىل ئۆلۈمنى تېتىتمايدۇ دېدى. ھېلىقى ئىككى خىل ئۆلۈم قاۋۇ؟ ئىككى خىل ئۆلۈمنىڭكى بىرسى، بىزنىڭكى ياشاۋاتقان مۇشۇ ھاياتى دۇنيادىكى ئۆلۈم. يەنە بىر ئۆلۈم بار، بۇ ئۆلۈمنىڭ ئۆزى قەبرە دۇنيادىكى بەرزەخۇل ئالەمدىكى بولغان نېمىلەر بۇ؟ ئۆلۈملەر. بۇ ئۆلۈمنىڭ ئۆزى ئۇ يەردە بىر ھاياتلىق بار. ئۇ ھاياتلىق ئۆزى، مانا، ئۇ ھاياتنىڭ ئۆزى مەلۇم مۇددەتتىن كېيىن، مانا شۇ ئىسرافىل ئەلەيھىسسالام شۇ سۇرنى تارتقان قەدەر بۇچۇ بوپ تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى ھايات بۇچۇ تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن ئىككىنچى سۇردا ئاندىن كېيىن بۇ يەردىكى ئۆلگەن، شۇنداق ما دۇنيادا ئۆلۈپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ما دۇنيادا، مۇشۇ دۇنيادا ئۆلۈپ مۇشۇنداق قالغان ھەممىسى نېمە قىلغان گەپ، ئۇ چاغدا يانىدىغان گەپ. ئەمما بۇنىڭدىن باشقا، نېمىلەر، پەيغەمبەرلەرنىڭ ئۆزى بۇ ئىشچۇ بولمايدۇ بەرزەخۇل ئالەمدە. نېمىشقا؟ ئۇلار شۇ بەرزەخۇل ئالەمنىڭ ئۆزىدە بۇ يەردە ئۆلۈش دېگەن ئىش بولمايدۇ بىزنىڭ ئېتىقادىمىزدا. جەزمەن ئۇلار ئۇ يەردە نېمە؟ ھايات. ئەمما پەيغەمبەرلەردىن باشقا ئۈممەتلەرنىڭ ئۆزىگە بۇ ئىشچۇ بولىدۇ. بۇ ئىشنىڭ بولۇشى نېمىشقا؟ مۇشۇ ھەدىسنىڭكى نېمىسىدىن، سەۋەبىدىن. بۇنىڭغا مۇتەزىلىلەر ۋە ئۇنىڭدىن باشقا ئەقلانىيەتچى دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىنكارچۇ قىلىدۇ. چۈنكى ئۆلدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ئۇ چاغدا بۇلاردا، ئۇنىڭكى ئېتىقادىدا، مانا، ئالەمۇل بەرزەخ، يەنى قەبرە ھاياتى دەيدىغان بىر ھايات يوق. ئۆلدى، تۈگىدى. تۈگىگەندىن توپىغىچۇ ئايلىنىپ تۇردى. ئۇنىڭدىن كېيىن بۇلار ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا ئاندىن كېيىن قوپىدۇ دەيدىغان، ئۆزىنىڭكى ئەقىلگە تايىنىپ مۇشۇنداق دەيدىغان نېمە بار؟ مۇتەزىلىدىن ئىبارەت بولغان بۇ ئازغۇن پىكىرلەرنىڭ نېمىسى ئۇ ئېتىقادى. بۇلار بۇنى ئۇنىمايدۇ. بۇنى ئۇنىماي، بۇ ئالەمۇل بەرزەخ، يەنى قەبرە ھاياتىدىكى بىر ھايات يوق. بۇنداق ئىش بولامدۇ؟ ئۆلدى، تۈگىدى دەيدۇ. بۇنى نېمىشقا؟ بۇنىڭكى ئېتىقادىدا ئەقىلگە تايىنىدۇ. يەنى ئۆزى كۆزى كۆرگەن، قۇلىقى ئاڭلىغان نەرسىگىچۇ نېمە قىلغان گەپ، ئۇنى ئىشىنىدىغان گەپ. ئىشەنگەندىن كېيىن بۇ ئايەتنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا، بولۇپمۇ ھەدىس رەسۇلۇللانىڭ ئۆزىچۇ بار. يەنى قەبرىسى قانداق ئىش بولغان، بۇنى ئۇنىمايدۇ. بۇنىڭ ئاساسى ھەدىسكىچۇ ئىنكار قىلىش. بۇ يەردىچۇ چىققان. شۇڭا ھازىرقى قۇرئانچىلار، يەنى ئىنكارچىلارنىڭكى ئېتىقادىمۇچۇ مۇشۇنىڭچۇ ئىبارەت. ئاندىن كېيىن چىقتى. مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ چىقىپ دېدىكى، ھەي قەسەم قىلغۇچى، ئەلا رىسلىك. ئەبۇ، نېمىنى؟ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەۋاتىدۇ. ھەي قەسەم قىلغان ئادەم، ئەلا رىسلىك، چۈشۈپ تۇرۇپتۇ. رىسلىك دېگەن ئۆزۈڭ ھەيئىتىگە، ئۆزۈڭنىڭ شەكلى قانداق بولسا شۇنداق تۇرۇپتۇ، لا تەئجەل، يەنى ئالدىرىما دېگەن نېمە گەپ. ئۇ ۋاقىتتا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا گەپ قىلىۋىدى، ئولتۇردى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئولتۇردى. دەيدۇ. ئەمدى مۇشۇ يەردە مۇھەددىس ئالىملارنىڭكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىنكى ئەھۋالنى رىۋايەت قىلىشتا ھەر خىلچۇ ئىشلارچۇ بولغان. ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېلىپلا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مۇشۇنداق دەپ، ئۇنىڭدىن كېيىن چىقىپ شۇ ئەبۇ ئۆمەر رەزىياللاھۇ گەپ قىلدى، چۈشۈپتۇ دېدى. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئايا گەپ قىلدى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئايا گەپ قىلدى، مۇشۇنداق قىلغاندىن كېيىن ھەممىسى ئەبۇ بەكرى مايىل بولدى دېگەندەك مۇشۇنداق نېمىلەر بار، مەزمۇنلارچۇ بار ئەمدى. بۇ يەردە، جىق ئىشلارچۇ بولغان. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى مانا گەپ قىلدى، گەپ قىلدى، نېمە قىلدى؟ ئاللاغا، ئەبۇ بەكرى ھەمد ئېيتتى، ئاللاغا ساناچۇ ئوقۇدى. ۋە دېدى، ئاگاھ بولۇڭلار، بىر ئادەمكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىبادەتچۇ قىلسا. ما يەردە ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالام ئىبادەت قىلسا دېگەن بىزنىڭكى ما يەردە دېيىلىۋاتقان ناماز شەكلىدىكى ئىبادەتچۇ ئەمەس. بۇنىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالام ئىبادەت قىلسا دېگىنى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى ئىشەنسە دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى جۈزئىينى زىكىر قىلىپ، كۈلنى نېمە قىلغانلىق قاتارىدىنچۇ بولدى. يەنى ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئىبادەتچۇ كېلىدىغان گەپ، ئىماندىن كېيىن. ئۇنداق ئىبادەت ئىماننىڭ نېمىسى، ئۇ بىر پارچىسى. بىر پارچىسى بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن پارچىنى زىكىر قىلىپ، كۈلنى ئىدارە قىلىپ، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشەنگەن بولسا، نېمە دېگەن گەپ؟ جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەزمەن ئۆلدى. بۇنى نېمە قىلىڭلار، بىلىپ قويۇڭلار. قالغان ئىنسانلارغا ئوخشاش ئىنسان، بۇ ئۆلدى. ۋە بىر كىشىكى مانا ئاللا تائالاغا ئىبادەت قىلسا، يەنى ئاللانىڭ بار، بىر، مەۋجۇت دېگەنلىككە ئىشەنگەن بولسا، جەزمەن ئاللا تائالا تىرىكتۇركى، مەڭگۈ نېمە قىلمايدۇ، ئۆلمەيدۇ. مانا خالىق بىلەن مەخلۇقنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. مەخلۇق ئۆلىدۇ، خالىق نېمە قىلمايدۇ، ئۆلمەيدۇ. شۇ قاتاردا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ بىر بەندە ۋە مەخلۇق، ئۇ نېمە قىلدى؟ ئۆلدى. ئۆلمىدى دېسەڭچۇ بولمايدۇ. نېمىشقا؟ دېدى ئاللا تائالا، «ئىننەكە مەييىتۇن ۋە ئىننەھۇم مەييىتۇن» دېدى ئەمەسما؟ سەنمۇ ئۆلۈپ كېتىسەن، ئۇلىمۇچۇ ئۆلۈپ كېتىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىدىكەن؟ ئۆلىدىكەن. ۋە دېدى ئەبۇ بەكرى، «ۋە ما مۇھەممەدۇن ئىللا رەسۇلۇن قەد خەلەت مىن قەبلىھىر رۇسۇل، ئەفەئىن ماتە ئەۋ قۇتىلە ئىنقەلەبتۇم ئەلا ئەقابىكۇم، ۋە مەن يەنقەلىب ئەلا ئەقىبەيھى فەلەن يەضۇرراللاھە شەيئە، ۋە سەيەجزىياللاھۇش شاكىرىن» دېگەن ما ئايەت ئوقۇدى. ما ئايەتنى شۇ ئوقۇدى. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەقەت نېمە؟ بىر ئەلچى. ئەلچىدىن باشقا نەرسە ئۆتۈپ كەتمەيدۇ. پەقەت ئەلچى. قەد خەلەت مىن قەبلىھىر رۇسۇل. مانا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدىمۇ بىر نەچچە ئەلچىلەرچۇ ئۆتۈپ كەتكەن. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا بىر قانچە پەيغەمبەرلەر، ئەلچىلەرچۇ ئۆتكەن. شۇنىڭغا ئوخشاش مۇھەممەد ئەلەيھىسسالام شۇنىڭغا ئوخشاش بىر پەيغەمبەر. بۇنىڭ ئۈچۈن ئۆتۈپ كەتمەيدۇ. پەقەت پەيغەمبەر خۇسۇسىيىتى بار. ئەمدى ئەگەر ئۆلسە مۇھەممەد ئەلەيھىسسالام ياكى ئۆلتۈرۈلسە سىلەر، سىلىنىڭكى ئارقاڭلارغا تاپانچىلاپ سىلەر قايتامسىلەر، يېنىپ كېتەمسىلەر دېدى. يەنى بۇ يەرنىڭكى ئۆزىدىمۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆلسە دېدى. يەنى نېمە قىلغان مۇھەممەد ئەلەيھىسسالام؟ ئۆلىدىكەن دېگەن گەپ. ئۆلىدۇ دېگەن گەپ. بىر ئادەمكى يانغان بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى تاپانچىلاپ، يەنى ئاقچىلاپ، يەنى ئۆزى دىنىغا كىرىپ، ئىسلام دىنىغا كىرىپ، ئىسلام دىنىغا كىرىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىشلارنى قىلىش ئارقىلىق ئاندىكى دىندىن چىقىپ، مۇشۇنداق يېنىپ كەتكەن بولسا، يېنىپ كەتكەن بولسا، مانا نېمىگە، ئاللا تائالاغا، ئاللا تائالاغا مانا ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمايدۇ، زەرەرچۇ قىلمايدۇ. مانا ئۇ نەرسىنىڭ ئۆزى ئاللاغا ھېچقانداق تەرەپتىن زەرەر قىلمايدۇ. ئاللاغا زىيىنى يوق. بىر ئادەم ئۆلەمدۇ، تىرىلەمدۇ، ھەممىسى نېمە؟ ئوخشاش. چۈنكى ئاللا تائالا غەنىيۇن ئەنىل ئالەمىن. پۈتكۈل كائىناتتىن ئاللا تائالا نېمە؟ بىھاجەت. نېمە ئۇ بىھاجەت؟ بۇ بىر ئىنسانلارنىڭكى ما يەردە ھايات قېلىشى، مانا ھايۋاناتلارنىڭ ھايات قېلىشى، ئىنسانلارنىڭ ئۆلۈشى، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى ئاللاغا ھېچقانداق نېمىسى يوق. بۇنىڭ ئالاقىسى نېمىسى يوق، ھېچ ئۆزىدىن بۇ ئۇنىڭغا موھتاج بولۇپ قالغان ئىشچۇ يوق. بىھاجەت. بۇ نېمە؟ بىھاجەت. جەزمەن ئاللا تائالا شۈكۈر قىلغۇچىلارغا مۇكاپاتلايدۇ دېگەن ما ئايەتنى شۇ ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن دېدى، شۇ دېدى ئەبۇ بەكرى، بۇ يەردە ئەمدى ئۇرۋەتىبن زۇبەير، ئائىشە ئەمەس. شۇنىڭ بىلەن دېدى ئۇرۋەتىبن زۇبەير، شۇنىڭ بىلەن نەشەجەن ناسۇ يەبكۇن. شۇنىڭ بىلەن بۇقۇلداپ كەتتى، ئادەملەر ھالىتىكى نېمە قىلىدۇ؟ يىغلايدۇ. يەنى مۇنداق نەشەجە دېگەن گەپنىڭ ئۆزى كىچىك بالا يىغلاپ، ئۇنىڭدىن كېيىن ئاغزىدىن يەنە يىغا چىققان ۋاقتىدا نەشەجە دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق قىلىپ، ئارقىدىن شۇ نېمە بولۇپ كەتتى، ئۇلار يىغلاپ شۇ تەرەپكە نېمە بولدى، ئاندىن كېيىن مايىلچۇ بولدى. يەنى مۇشۇنداقچۇ ئاۋاز چىقىپ كەتتى. دېدى شۇ ئۇرۋە ۋە توپلاشتى ئەنسارلار سەئد ئىبنى ئۇبادە دېگەن ئادەمنىڭ قېشىغا توپلاشتى، سەقىپەتى بەنى سائىدە دېگەن مۇ بەنى سائىدە دېگەن ئادەمنىڭكى ھويلىسىدىكى، مەن ھويلىسىغا، مانا سەئد ئىبن ئۇبادىنىڭ قېشىغىچۇ ئۇ نېمە قىلدى؟ توپلاشتى. مانا بۇ سەئد ئىبن ئۇبادىنىڭ ئۆزى شۇ خەزرەج قەبىلىسىنىڭ ئىچىدىن چىققان ئەڭ كاتتا كىشى. ئەڭ كاتتا كىشى بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە مۇھاجىر بىلەن ئەنسارنىڭ ئوتتۇرىسىدا شۇ چاغنىڭ ئىككى پارچە بوپتىكەن. شۇ دەرھاللا. شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق چوپ بولدى. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزى ما يەردە سەل قىسقا. باشقا مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزىدە سەل بىر قەدەر نېمە كەڭرى. بۇ يەردە بولغان ۋەقەنىڭ ئۆزىدە. ئەبۇ بەكرى ئا گەپنى دېدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئىشنى قىلدى. قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بىر قۇر ئەھۋاللار بېسىقتى. بېسىققاندىن كېيىن ئەمدى بۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئورنىغا مانا شۇ دەپنە قىلماي تۇرۇپ، بۇنى كىم نېمە بولۇش، مەسئۇل بولۇش مەسىلىسى ئۆزىدە بۇ يەردە شۇ گەپ سۆز شۇ بولغان. شۇ ئېتىبار بىلەن ما ئەنسارلارنىڭ ئۆزى، ئەنسار دېگەنىمىز خەزرەج ۋە ئەۋس قەبىلىسى ئىبارەت بولغان كىشىلەرنىڭ ئۆزى شۇ يەرلىك مەدىنە خەلقى. بۇ چاغ سەئد ئىبن ئۇبادىنىڭكى قېشىغا بۇ يەردە مايىل بولىدىكەن. بۇ شۇ ئادەم بىز مايىل، شۇ ئادەم بولىدۇ دەپ. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار، مىننا ئەمىرۇن ۋە مىنكۇم ئەمىرۇن. بىزدىنمۇ بىر ئەمىر، سىلدىنمۇ بىر ئەمىر بولسۇن دەپ مۇشۇنداقچۇ بولىدىكەن. مۇشۇنداق دەيدىكەن. شۇنىڭ بىلەن باردى ئۇلارغا ئەبۇ بەكرى، ئۆمەر ئىبن خەتتاب ۋە ئۇبەيدە ئىبن جەرراھ رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇلارنىڭ قېشىغا باردى. بۇ قىسقا. بىز، باشقا تارىخىي كىتابلار بار. مۇشۇ كىتابلارنىڭ ئۆزىگە بۇنى غىلىم قىلساقچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بېرىپ، شۇنىڭ بىلەن باشلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھالىتىدىكى گەپ قىلىدۇ. ئەمدى گەپ قىلاي دەپ، ئۈچ ئاياق بارغاندىن كېيىن ئەنسارغا گەپ قىلىمەن دەپ تۇرۇشتى. بۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا توختاتتى. ۋە بىردە ئۆمەر رەزىياللاھۇ دەيتتى، قەسەم ئاللاغىكىن، كۆرمە ئىرادە قىلمىدىم مەن. ئاش ئىش بىلەن، ئاشۇ ھېلىقى مەن گەپ قىلىش دېگەن ئىش بىلەن، مەگەر جەزمەن مەن، جەزمەن تەييارلاپ قويغان ئىدى بىر كالامنىكى، جەزمەن مېنى ھەيران قالدۇرغان. ھەيران قالدۇرغان بىر گەپنى شۇ ۋاقىت ئۆزىدە ئەنسارلارغا دەيتتى. مېنىڭ مەقسىتىم شۇتى دەپتۇ. قورقتۇم مەن شۇكى يەتمىگەي بۇنىڭغا ئەبۇ بەكرى. يەنى ئەبۇ بەكرىنىڭ ئۆزى بۇ ئىشقا يەتمەسلىكىنى ئۆزى مەن شۇ قالدىم، قورقۇپ قالدىم. دەپ مۇشۇ گەپ قىلىش سەۋەبىنى بۇ ئادەم مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا گەپ قىلدى. گەپ قىلغاندىن كېيىن پەس ئۇ گەپ قىلدى، گەپ قىلغاندىن كېيىن گەپ قىلدىكىن، گەپ قىلدى، بۇ زاتنىڭ ئۆزى ئادەملەرنىڭ ئەڭ مۇبالىغ جەھەت، مۇبالىغ بولغان ھالەتتە گەپ قىلدى. ئاجايىپ ئىنسانلارنىڭ ئىچىدىن بالاغەتلىك، پاساھەتلىك، ئاشۇلارنىڭ ئەھۋالى مۇقساي ھالغا لايىق بولغان ئاجايىپ بىر گەپنى قىلدى دەيدۇ ئەمدى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا گەپ قىلدى، يۇقىرىقى ھېلىقى گەپ شۇ. ئايەت، ئىككى ئايەتنى ئوقۇدى، شۇ باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە. ئايەتنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق ئوقۇغاندىكىن، گويا ئايەتنىڭ ئۆزى ھازىر ماڭا چۈشكەندەك، ئاشتاق بۇرۇن چۈشسىمۇ، ھازىر چۈشكەندەك، مۇشۇنداق كاللامغا چۈشۈپ تەگدى بۇ ئايەت. شۇڭا دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى نېمە قىلماي ئۆلمەي دېگەن گەپنى ياندىم دېگەن مەزمۇندىن بار، رىۋايەت شۇ بار. مۇشۇ گەپنى دېيىشى شۇ. شۇڭا دېدى ئەبۇ بەكرى. ياق. دېدى ئەبۇ بەكرى ئۆزىنىڭكى سۆزىدە، بىز ئۇمارا، سىزلەر ۋەزىرلەر بولىسىلەر. يا سىلەر نېمە؟ ياردەمچى بولىسىلەر. دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېدى خەبباب مۇنزىر. ئەمدى بۇ يەردە مۇنداق دېيىشتە، يەنى مايا قىسقا دېگىنى ئۆزى شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا بۇ خىل ئەھۋاللارنى بېسىقتۇرۇش ئۈچۈن ناھايىتى بىر، شۇ چاغ ناھايىتى ئېغىر بىر ئىشلار بوپتىكەن. بولغان ۋاقىت ئۆزىدە ئىككى تەرەپ، ئىككى تەرەپ بولۇپ كەتكەن. ئەنسارلار، مۇھاجىرلار دەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ناھايىتى مۇبالىغە گەپ قىلىپ، ئۇلارنىڭ ئەقلى ئۆتكۈدەك گەپنى قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇھاجىرلارنىڭ ئۆزى مانداق، مانداق، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردىن چىققان، قۇرەيشنىڭ ئەھلى بولۇشى كېرەك. سىلەر ما يەردە ئەنسار بولدۇڭ، ياردەمچى بولدۇڭلار. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىمۇ شۇنداقتىڭلار، ھازىرمۇ شۇنداق بولىسىلەر دېگەندەك مۇشۇنداق گەپنى قىلدى. ئۇنىڭدىن قاشقا باشقا ساھابىنىڭ ئۆزى بۇ گەپنى قىلىش ئارقىلىق بۇ يەردىكى ئاشۇ مانا غەۋغانىڭكى ئۆزىنى شۇنىڭ بىلەن شۇ بۇ يەردە شۇ توسۇپ قالىدۇ. بۇ يەردە شۇ توسۇپ قالىدۇ. ئۇ ئەنسارنىڭ ئۆزى بىز شۇ بولىمىز دەپ مۇشۇنداق دەپ قالغان. سەئد ئىبن ئۇبادە. ئەمدى بۇ يەردە سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مۇشۇ ئىش بولغاندىن كېيىن، مۇشۇ ئىش بولغاندىن كېيىن دەرھال ئەنە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ھەممەيلەن بۇ يەردە بەيئەت قىلىدۇ. ئالدى بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۇنىڭدىن كېيىن ئۇبەيدە ئىبن جەرراھ، ئۇنىڭدىن كېيىن مۇھاجىرلار، ئۇنىڭدىن كېيىن ئەنسارلار ھەممىسى دېگۈدەك بۇ يەردە قىلىدۇ. لېكىن سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا بۇ يەردە قىلمايدىكەن. قىلماي بۇ زاتنىڭ ئۆزى مۇشۇ ئەرەب يېرىمئارىلىنىڭ شىمال تەرىپىگە كېتىپ، ئاشۇ يەردە ھەررامۇ، ھەۋرامۇ دېگەن يەردە شۇ يەردە ۋاپات بولۇپ كېتىدىكەن. ئاخىرقى ھاياتى شۇ يەردە ۋاپات بولۇپ كېتىدىكەن. شۇڭا دېدى ھەبباب ئىبن مۇنزىر، ياق، قەسەم ئاللاغا، بىز ئۇنىچۇ قىلمايمىز. بۇنداققۇ، سىل ئۆمەر، بىز، ئۆمەر ئالا، بىز نېمە، ۋەزىرچۇ بولمايمىز. بىزدىن ئەمىر ۋە سىلدىنمۇ بىر ئەمىر بولىدۇ، دېدى. دېگەندە ئەبۇ بەكرى دېدى، ياق، ۋەلىكىن بىز ئۇمەرا، سىزلەر ۋۇزرا بولىسىلەر. چۈنكى ئۇلار، ھۇم دېگەن كىم؟ قۇرەيشلەر، مۇھاجىرلار. بۇ مۇھاجىرلارنىڭ ئۆزى ئەرەبلەرنىڭكى ئەڭ ياخشىسىدۇر دار جەھەتتە. دار قاۋۇ مەككە. مەككە دېگەن ناھايىتى ئۇلۇغ جاي. ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلغان، ئۇ يەردىن چۈشۈپ كەلگەن، ئىسلام دىنىنىڭكى تۇنجى قېتىم بارلىققا كەلگەن يېرىچۇ ئۇ، دېدى. ئۇچۇ دېدى. ياق، ۋە ئۇلارنىڭكى مانا ئەڭ نېمىسىدۇر، ئەرەبۇھۇم ئەھسابەن. ئۇلارنىڭكى مانا ئەڭ نەسەب جەھەتتە ئەڭ ئەرەب بولغان ساپ ئەرەبلەرنىڭ قاتارىدۇر. چۈنكى ئۇلارنىڭكى ئاساسىي مانا ئىبراھىم، نېمە، ئىسمائىل ئەلەيھىسسالام نەسلىدىن كەلگەنلەر. ئۇلار خالىس. ئۇنداق بولغان ئۈچۈن بۇ نېمە كاتتا. دېگەندىكىن شۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدىلار ئۇلار؟ بۇ دەرھاللىقى بۇلار ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا ياكى بولمايدۇ، ئەبۇ ئۇبەيدىگە بەيئەت قىلىڭلار دەيدۇ ئەمدى. بۇ ئىككىسى مۇھاجىر. ئىككىسىدىكى بىرسىگە بەيئەت قىلىڭلار. قىلمىساڭ بولمايدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بەيئەت قىلدى، قىلىڭلار دېگەن. بەلكى، دېدى ئۆمەر، بەلكى ساڭا ئىبادەت، بەيئەت قىلىمىز. سەن بولساڭ بىزنىڭكى سەييىدىمىز، بىزنىڭ ياخشىمىز، بىزنىڭكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەڭ سۆيۈملۈك بولغان كىشىسەن. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەمنى بىزگە ئەمەس، ماڭا ئەمەس، مەن ساڭا، قالغان ئادەمنىڭ ھەممىسى ساڭا شۇ بەيئەت قىلىمىز، دېدى. شۇنىڭ بىلەن باشلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، تۇتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ قولىنى، ئۇنىڭ بەيئەتچۇ قىلدى. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرىگە ئادەملەر نېمە قىلدى؟ بەيئەت قىلدى. دېدى بىر قائىل، ئۆلتۈردۈڭلار سىلەر، يەنى ھالاك قىلىۋەتتىڭ سەئد ئىبن ئۇبادىنى، دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئۆلتۈرۈۋەتتىڭلار قىلى، ئۆلتۈرۈشكە ئاز قېلىپ قالدى دېگەن گەپ. يەنى ئۆلتۈرىدىغان بىر ئىشنى قىلىۋەتتى. ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە بەرمىدىڭلار. چۈنكى ئۇبادە ئىبن سامىت رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ پەيغەمبەر كېلىشنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشنىڭ ئالدىدىمۇ ئۇلارنىڭكى ئۆزى، ئۇ ئۇبادىنىڭ ئۆزى بۇ يەردە بىز ئۇنى سەييىد قىلىمىز دېگەن ۋاقىت. بۇ مەككە، مەدىنەنىڭ ئۆزىدە 70 يىل ئەتراپىدا خەزرەج ۋە ئەۋس قەبىلىسىدىن ئىبارەت بولغان بۇ ئىككى پىرقىنىڭكى ئوتتۇرىسىدا، گۇرۇھنىڭ ئوتتۇرىسىدا 70 يىل ئەتراپ ئۇرۇشۇپتىكەن. ئۇرۇش ئارقىلىق شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئازراق كېلىشىپ، بىرسىگە، ئاي، ئابدۇللا ئىبن ئۇبەينى سۇلۇنى باشلىق قىلىمىز دەيدىكەن. قىلىمىز دەپتىكەن، يەنە بىر تەرەپنىڭ ئۆزى سەئد ئىبن ئۇبادىنىڭكى ئۆزى قىلىمىز دەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن زادى ئابدۇللا ئىبن ئۇبەينىڭكى ئۆزى شۇ ئۆلدى، ئۇ تۈگىدى، شۇ نىپاق قىلغىنى شۇ. ئەمدى بۇ سەئد ئىبن ئۇبادىنىڭ ئۆزى ئۇنداق قىلماقلىق. ئۇنداق قىلماقلىق بولغاندىن كېيىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئۇنىڭ كۆڭلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، بۇنىڭ ئورنىغا مەن چىقىمەن، مەن نېمە خەلىپە بولىمەن دېيىشلىك. دېگەندىكى شۇڭا بىر دېگۈچى ئادەم كىم ئەمدى بۇ رىۋايەتتە يوق. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە سەئد ئىبن ئۇبادىنىڭ ئۆزىنى مۇشۇنداقچە ئۆلتۈرۈپ، ھازىر بۇ ئىشنى، بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە بەرمىدىڭلار دەپ قويۇپتۇ ئەمدى. دېگەندىكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ سەئدنىڭ ئۆزى ئاللا تائالا ھالاك قىلىۋەتسۇن. يەنى ئۆلتۈرسۇن. بۇ يەردە ئۆلتۈرسۇن دېگەن ھەقىقىي نېمە ئەمەس، گەپچۇ ئەمەس. بۇ ئەرەبلەرنىڭ ئۆزى يۈزلۈك سەل مۇنداق قاراپ كەلمىسە، ئاشتا قاتالەھۇللا، قاتالەھۇللا دەپ قويىدىغان ئىش. ئۇ ئوشۇ ئانداق قىلسا بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بار بىر ئادەم سەل مۇنداق قىلمىدى، بىر گەپنىڭكى توغرىسى بولمىغان گەپنى چىقىرىپ قويىدىغان. ئېغىر بىر گەپ بار. شۇ گەپنى چىقىرىپ قويغان بىر ئادەت. شۇ ۋاقىتتا بۇ ئادەتكە ئاساسەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەئد ئىبن ئۇبادە مۇشۇ گەپنى چوق قىپتىكەن. نېمىشقا ئۇنداق گەپنى قىلىدۇ؟ چۈنكى سەئد ئىبن ئۇبادە بىز ھازىر دېگەندەك شۇنداق بىر تامادە ئىكەن. تامادە بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ زاتنىڭ ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە بەيئەت قىلغىلى ئۇنىماي، شۇ بەيئەت قىلماي شۇ قاتاردىن بۇ يەردىن چىقىپ مەدىنىدىن ئايرىلىپ، مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ شەرق، شىمال تەرىپىدىكى بىر يەرگە، مۇشۇ ھەرۇرانمۇ بىر يەرگە يۈرۈپ، شۇ يەردە ياشاپ، شۇ يەردە ۋاپات بولۇپ كېتىپتىكەن. شۇ دېگەن گېپىنىڭ ئۆزىچۇ شۇ. يەنە دېمەك، مانا مۇشۇ ۋەقەگە ئاساسەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پۈتۈن ساھابىلەرنىڭكى ئىتتىپاقى بىلەن، پۈتۈن ساھابىلەرنىڭكى ئاساسەن ئىجمائى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن نېمە بولدى؟ خەلىپىچۇ بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا كاتتا ئەۋزەل كىشى ئىكەنلىكى بۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرۇپچۇ تۇرىدۇ ئەمدى. ۋە دېدى ئابدۇللا ئىبن سالىم زۇبەيدىن رىۋايەت قىلىپ، دېدى زۇبەي، دېدى ئابدۇراھمان قاسىم، خەۋەر بەردى ماڭا قاسىم، شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. كۆيدى، كۆتەردى پەيغەمبەر، كۆتۈرۈلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆزى نېمە قىلدى؟ كۆتۈرۈلدى. يەنى ئاسمانغا مۇنداق كۆتۈرۈلدى دەمدى. سەكراتتىكى ۋاقىت، يەنى ۋاپات بولاي دېيىشنىڭ ئالدىدىكەن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فىر رەفىقىل ئەئلا. مەن ئىختىيار قىلىمەن رەپىقىل ئەئلانى. ئەڭ يۇقىرى تەرەپتىكى بولغان، ھەمراھ بولىدىغان ئەڭ كاتتا جاينىڭكى ئۆزىنى نېمە قىلىمەن؟ مەن ئۇنى نېمە قىلىمەن؟ تاللايمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېدى. ئۈچ قېتىم. ۋە سۆزلەپ بەردى. مانا بۇ قاسىم قالغان ھەدىسنىچۇ، بۇنى داۋامچۇ قىلىپ بەردى. دېدى ئايشەم، فما كانت من خطبتهما. بولمىدى، ئەبۇ بەكرى بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خۇتبىسىدىن بىر خۇتبە بولمىدىكى، مىگەرلا ئاللا تائالا شۇ خۇتبە بىلەن شۇ چاغنىڭ ئۆزىدىكى ئىنسانلارغا مەنپەئەت يەتكۈزسە. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئىككىيلەن، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، مانا ئاساس ئىشقا ئىگە بولۇپ، ئىككىيلەننىڭ ئۆزى ئۇلارنىڭ ئۆزىگە مانا مەلۇماتلارنى بېرىش ئارقىلىق، دېيىش ئارقىلىق، خۇتبە ئوقۇش ئارقىلىق ئۇلارنىڭكى ئىشىنى نېمە قىلغان، تەرتىپكە سالغان. ئۇلارنىڭكى ئۆز ئىچىدىكى بەزى قالايمىقانچىلىق بولۇشى ئىشقا نېمە قىلغان، ئۆز ئىچىگە ئالغان. ھەر بىر قېتىم گەپ قىلغان بولسا، پۈتۈن مۇسۇلمانلار بۇ گەپنى ئۆزى مەنپەئەتچۇ قىلغان. بىرلىكچۇ بولغان. جەزمەن مېنى قورقۇتقان ئىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئىنسانلارنى نېمە قىلغان ئىدى، قورقۇتقان ئىدى. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ تەبىئىتى بىر قەدەر نېمە، قاتتىق. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ تەبىئىتى بىر قەدەر يۇمشاق. ئۇنداق بولغاندىكىن ئۆمەر رەزىياللاھۇ قورقۇتۇپ گەپ قىلغان گەپ. ئۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ يۇمشىتىپ مۇنداقچۇ گەپ قىلغان گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىنسانلارنى بىرلىك ئاساسىغا ئەكېلىپ، ئاندىن كېيىن ئىتتىپاقنى ساقلاپ قالغان گەپ. ۋە جەزمەن مانا بۇلارنىڭ ئىچىدىمۇ جەزمەن نىپاقلار بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە، ۋاپات بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نىپاقلار بار، مۇناپىقلار بارتى دەيدۇ. مۇناپىقلار قانداق قىلىدۇ؟ ئۇ چاغدا ئۇنىڭكى بېشى بولغان ئابدۇللا ئىبنى ئۇبەي ئىبنى سۇلۇل ئۆلگەن بولسىمۇ، ئۇ چاغ ئۆلگەن بولسىمۇ، ئۇنىڭغا ئەگىشىۋاتقان 300 ئەتراپىدا نېمە بار؟ مۇناپىقلارچۇ بار. مۇناپىقلارچۇ بار. مۇناپىق بولغاندىن كېيىن ئۇنىڭدا بەلكىم بىر قانچىسى ئۆلگەن بولسا، مېنىڭ قالغىنى بار. شۇنداق مۇناپىقلارنىڭ ئۆزى ئاشۇنداق، مانا ئىسلام دىن، مۇسۇلمانلارنىڭ ئۆزى قالايمىقان بولغان ۋاقتىدا بۇنىڭدىن، مانا ئىسلام دىنى ئاجىزلىشىپ، مۇسۇلمانلارنىڭ ئۆزى قالايمىقان بولغاندا بۇ يەردە پايدىلىنىدۇ. پايدىلىنىش ئارقىلىق ئوتتۇرىغا ھەر خىل پىتنە-پاساتلار، ھەر خىل قالايمىقانچىلىقلارنى تۇغدۇرۇش ئارقىلىق مانا مۇشۇنى قىلىدىغان بىر نېمە بار، خۇسۇسىيىتى بار. چۈنكى بۇ مۇناپىقنىڭ ئۆزى كاپىر. ئەمما شەكلىي جەھەتتە ناماز ئوقۇيدۇ، ۋە ھاكازا بىز مۇسۇلمان دەيمىز. ئەمما قەلبىي جەھەتتە نېمە؟ ئۇ كاپىر. بۇچۇ باتى دەيدۇ ئەمدى. مانا بۇ بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۆمەر رەزىياللاھۇ قانداق قاتتىق قوللۇق قىلدى. ئەمدى يەنە باشقا كىشىلەرگىچۇ ئۆمەر، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا بۇنى يۇمشاق قوللۇق قىلدى. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇلارنىڭكى مانا قىلغان ھەر بىر قىلغان سۆزىنىڭ ئۆزى، خۇتبىنىڭ ئۆزى ئاجايىپ پايدا قىلدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ ئۆزى ئاللا تائالا مانا ئاش ئىش بىلەن نېمە قىلدى؟ رەت قىلدى. يەنى ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا قىلغان ئاش تۇتقان يولى بىلەن ئۇلارنىڭكى مۇناپىقلارنىڭكى يامان ھىيلىمىكارلىق ئىشىنى شۇ نېمە قىلدى؟ ئۇ يەردە قايتۇردى دەيدۇ. شۇڭا مۇشۇنداق بىر ئىش بولغان ۋاقىت ئۆزىدە مانا جەزمەن مۇشۇنداق پىرىنسىپنىچۇ قوللىنىشچۇ كېرەك. ھەممىسىگە بىر ئۆلگۈچە قىلىۋېتىش ئۇ دۇرۇس ئەمەس. ھەممىسىگە يۇمشاق قول قىلىشنىڭ ئۆزىمۇچۇ نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. مانا مۇشۇنداق مەن ئادىل، توغرا بىر سىياسەتنى قوللىنىش ئارقىلىق ئۇ يەردىكى قالايمىقانلارنى بېسىقتۇرۇپ، شۇڭا ئۇ يەردە نېمە بولدى؟ بىر ئىتتىپاقچۇ ئىشچۇ ھاسىل بولدى. ھەممىسى ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ خەلىپە چىقىپ بەركەتتى. ئۇنداقچۇ شۇ. ئاندىن كېيىن دەيدۇ، جەزمەن كۆرسەتتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بەسىرەتلىك ھالەتتە، بەسىرەتلىك كۆرسەتتى ئەبۇ بەكرى ئىنسانلارغا ھىدايەتنى. يەنى ئەبۇ بەكرى گەپ قىلىش ئارقىلىق، خۇتبە سۆزلەش ئارقىلىق ئۇلارنىڭكى بىلمەي قېلىپ قالغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى مانا ئايەت، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىش ئارقىلىق ئۇلارنىڭكى نېمىگە، مەلۇماتقا مەلۇماتچۇ بەردى. بەسىرەت، يەنى ئەقىل بىلىدىغان، چۈشىنىدىغان ھالەت، ھەقىقەتنى تونۇشتۇردى دەيدۇ. ۋە ئۇلارغا، ئۇلارنىڭكى ئۈستىدە بولغان ھەقىقەتنى نېمە قىلدى؟ ئەبۇ بەكرى تونۇتتى. سىلەر ھەقىقەت ماندا، ماندا ئىش بولدى، ئۇنداق قىلىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى، ما بىرلىك، مانا ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام نەدىن كەلگەن؟ مانا ئاشۇ قۇرەيشتىن كەلگەن، ئاشۇ مەككىدىن كەلگەن، مەككە دېگەن ئۇلۇغ جاي، ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىدا مۇشتاق دېڭلار، ئۇنىڭدىن كېيىن سىلەر مۇشتاق بولىسىلەر، ئەنسار بولمىسا، يەرلىك مەدىنەنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللىماقاچان ئەمدى بىزنىڭ يېرىمىز كەلگەن، بىزنىڭ جايىمىز دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئىشچۇ بولۇشى مۇمكىن ئەمدى. وخرجوا به يتلون. چىقتىلار بۇ ئىنسانلار ئەبۇ بەكرىنىڭ ھالىدىكى تىلاۋەت قىلىدۇ. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل دېگەن مۇشۇ ئايەتنى ئەبۇ بەكرى شۇنداق ئوخشاش، مانا ھەممە ئادەم شۇ ما ئايەتنى ئۇنتۇپ قالغاندەك بىر ئىش. بۇ پەيغەمبەر ئۆلمىدى، تىرىك دېيىۋالغاندىن كېيىن ئۇ چاغ ئىش چاتاق چىقىدۇ-دە ئەمدى. ئىش چاتاق چىققاندىن كېيىن شۇڭا بۇ ئايەت ئوقۇغاندىن كېيىن، ھە، ئايەت مۇشۇنداق پەيغەمبەر ئاللا تائالا ئۆلىسەن دەپتۇ، ئۆلۈكسەن دەپتۇ، ئۇنى ئۆلىدىكەن دەپ. شۇڭا بۇ ئىشنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا ئۆز نورمال ھالەتكە چۈشىدىغان گەپ. ئۇلار ئاندىن كېيىن بۇ ئايەتنى ئەمدى قايتىدىن ئوقۇشۇپ، شۇڭا ئۇلار چىقتى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇ ۋەقەگە ئاساسەن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا نائىب بولغان زات كىمكەن؟ ئەبۇ بەكرى. ئەبۇ بەكرى بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرى مانا مۇشۇنداق نېمە كاتتا زات دەيدۇ. شۇڭا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى خەلىپەتى رەسۇلىللا دەپ تۇنجى قېتىم خەلىپە دەپ ئاتىلىشى شۇ زات شۇ. يا خەلىپەتى رەسۇلىللا دەپ ئاتايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرىنى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، يا خەلىپەتى ئەبۇ بەكرى، يا رەسۇلۇللا دەپ ئەبۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ گەپنى تېپىپ خەلىپە دەپ ئاتىلغان گەپ. خەلىپە دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئاتىلىشىگە سەۋەبچۇ مۇشۇ. ئەمدى ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىدە خالاپەتنىڭكى ئۆزىنىڭكى بارلىققا كېلىشىنىڭكى مەسىلىسى. بولۇپمۇ ئىسلام دۆلىتى، مۇسۇلمانلار بار يەرنىڭ ئۆزىدە جەزمەن ئۇلارنىڭكى سىياسىي ۋە ئىقتىساد پۈتۈن تەرەپنى ئىدارە قىلىدىغان بىر ھاكىمىيەت لازىم. ھاكىمىيەت لازىم بولغاندىن كېيىن بۇ بەك مۇھىم. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ زاتلارنىڭكى ئۆزىدە، بۇ كىشىلەرنىڭ ئۆزىدە مانا خالاپەتسىز بۇ ئادەم ياشىشى دۇرۇسچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولغاندىن كېيىن دەرھال دەپنە قىلىشنىڭكى ئالدىدا بۇ ئىشنى ئاللىباقاچان نېمە قىلدى؟ بۇلار بەكىتىۋەتتى. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز زادى بۇ، زادى شۇنداق قىلىش كېرەكمۇ يا قانداق قىلىش كېرەك؟ بۇنىڭ ئۈستىدە نېمە بار؟ ئىختىلاپ بار. ئىختىلاپ بولغاندىن كېيىن زادى ئىسلام دىنىمىزدا ئىسلام دېمەك دۆلەت دېمەك، ئىسلام دېمەك نېمە؟ سىياسەت دېمەك، ئىسلام دېمەك تىجارەت دېمەك، ھەممە نەرسە ئىسلام بولىدۇ. لېكىن كېيىنكى دەۋرنىڭ كەلگەن ۋاقتىدا ئىسلامنىڭ ئۆزىنى مانا ھېلىقى دۇنيانىڭ ئىچىدىن ئايرىۋېتىپ، مانا ئىسلام باشقا، سىياسەت، دۆلەت باشقا دېگەن ھالەتكە ئەكىپ قويغان ئىلمانىي بىر شەكىلدە. ئەسلى بۇنداقچۇ ئەمەس. بۇنداق ئەمەس بولغاندىكىن، بۇ خالاپەتنىڭكى ئۆزى ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى توختىتىپ قويغان ھاكىمىيەتنىڭكى ئۆزىنى ئاللىماقاچان بەكەتكەندىن كېيىن بۇ ئېتىبار بۇنى داۋاملاشتۇرۇشى كېرەك. بۇنى شۇ داۋاملاشتۇرۇش كېرەك. مۇھەممەد ئىبنى ھەنەپىيدىن رىۋايەت قىلىندى، دېدى مۇھەممەد. دېدىم مەن ئاتامغا، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. ئەييۇنناس، ئادەملەرنىڭكى قايسى ياخشىراق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن قايسى ياخشى دەپ سورىدىم. ئەمدى بۇ يەردە مۇھەممەد ئىبن ھەنىپىيە دەيدۇ. مۇھەممەد ئىبن ھەنىپىيە دېيىشنىڭكى ئۆزى ئەبۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى فاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات بولغاندىن كېيىن ھەنىپىيە قەبىلىسىدىكى ئۆزى بىر ئايال ئالغان. بۇنىڭدىن تۇغۇلغان بالىنىڭ ئۆزى مۇھەممەد دەپ ئاتالغان. شۇڭا بۇ يەردىكى مۇھەممەد ئىبن ئەلى دېمەستىن، مۇھەممەد ئىبن ھەنىپىيە دېيىشنىڭ ئۆزى ھەسەن ۋە ھۈسەين رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىدىن ئايرىش ئۈچۈن، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىدىن ئايرىش ئۈچۈن مۇھەممەد ئىبن ھەنىپىيە دەپ مۇشۇنداق ئاتالغان گەپ. بولمىسا، بۇ مۇھەممەد ئىبن ھەنىپىيەنىڭ ئۆزى بولمىسا ئەبۇ، نېمە، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بالىسى پۇشتىدا چۈشكەن. شۇ ھەنىپىيە دېيىش شۇ. شۇ مېنىڭ ئاتامغا دېگىنى. دېگەندە دېدى ئەبۇ بەكىر. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كېيىن ئەڭ ياخشى كىشى ئەبۇ بەكىر دېدى. دېگەندە دېدىم مەن، ئاندىن كېيىنچۇ دېسەم، دېدى ئاتام، ئاندىن كېيىن ئۆمەر دېدى. ۋە قورقتۇم مەن شۇكى دېگەن ئوسمان دەپ قېلىشتىن قورقتۇم. دېدىم مەن، ئاندىن كېيىن سەن دېسەم، ئاندىن كېيىن يەنە كىم دەي؟ ئۇندىن كېيىن كىم ئۇ دېسەم، ئوسمان دەپ قېلىش قورقتۇم دېگەن گەپ. ئاندىن كېيىن سەنغۇ دەپتۇ ئەمدى. دېسەم دېدى، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ما ئەنە ئىللا رەجۇلۇن مىنەل مۇسلىمىن. ئەمەس، مەن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بىر كىشىمەن. مەن ئۇ ياخشى، ياخشى دېگەن ئەمەس، دەپ كەمتەرلىك قىلىپ مۇشۇ گەپنى شۇ دېدى. مۇشۇ گەپنى شۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەتتا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئەڭ ياخشى كىشى ئەبۇ بەكىر دەيدىكەن. مانا بۇ بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ نېمىسى، ئېتىقادى. ئەمما بۇ ھېلىقى ما شىئەلەر بار. شىئەنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئەڭ كاتتا كىشىنىڭ ئۆزى ئەلى دەيدۇ. ئەلىچۇ دەيدۇ. بۇ ئەبۇ بەكرى ئۆمەر بولغان بولسا، ئىككىسى ئېلىۋالغانتى، خىلاپەتنى ئېلىۋالغانتى، بۇ يەنە ھەددىدىن ئېشىپ كەتكەنلەر بار. ئۇنى ئانداق قىلغانتى، مۇنداق قىلغانتى، توقۇلما گەپنى قىلىشى ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمما بىزنىڭكى ئېتىقادىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن ئەڭ كاتتا كىشىنىڭكى ئۆزى ئەبۇ بەكرى، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر، ئۇنىڭدىن كېيىن ئوسمان، ئەلى. ئەمما ئۆمەر ۋە نېمە، ئوسمان بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقتىدا سەلەپلەرنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. كۆپىنچە كىشىلەرنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا كاتتا دەيدۇ. كاتتا دېيىشنىڭ ئۆزىدە، بۇ زاتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقان نېمىسى كاتتا. لېكىن تەرتىپتە كىم؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان، ئۇنىڭدىن كېيىن ئەلى كەلگەن. مانا بۇ ئېتىبارەن تەرتىپ ئاشتاق بولسىمۇ، لېكىن پەزىلەت جەھەتنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا كاتتا دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. بۇ نېمە قىلىمىز؟ كاتتىچە دەپچۇ ئېتىقاد قىلىمىز. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ ئائىشەم دېدى، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئۆزىنىڭكى بەزى سەپەرلىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە چىقتۇق بىر ئۇرۇشقا. ھەتتا ۋاقتى بولۇۋىدۇق بەيدا، مەدىنەنىڭ يېقىندا بىر جاي بار، بەيدا دەپ، شۇ يەردە بولۇۋىدۇق. ياكى زاتىل جەيش دېگەن بىر جايدا. زاتىل جەيش دەيدىغان بىر جاي باركەن، شۇ يەردە بولۇۋىدۇق. شۇنىڭ بىلەن ئۈزۈلۈپ قالدى، مەن ئۈچۈن بولغان بىر بونچۇق. بوينۇمغا ئاسىدىغان بىر گۇلاپنىڭ ئۆزى نېمە قىلىپ قالدى؟ ئۈزۈلۈپ چۈشۈپ قالدى دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى، شۇ نەرسىنى تەلەپ قىلىپ، شۇ نەرسىنى ئىزدەيمەن دەپ ئاشۇ توختاپ قالدى دەيدۇ. نەدىدۇ دەپ. ۋە تۇردى، ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە شۇ تۇردى. ئۇنىمۇ ئىزدەپ كەتتى دەيدۇ. ۋە يوق ئىدى ئۇلار، مەن سۇنىڭ ئۈستىدە يوق ئىدى. سۇ يوق دەيدۇ، سۇ يوق يەر چۈشۈپ قالدى دەيدۇ. ۋە يوق ئىدى، ئۇلار بىلەنمۇ ھەم سۇ يوقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن سۇ يوق، ئىنسانلار بىلەن سۇ يوق. شۇڭا كەلدى ئىنسانلار ئەبۇ بەكرىنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، ئايا كۆرمەمسەن، ئائىشە قايشى قالمامسەن؟ مېنى توختىتىپ قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋە ئادەملەرنى ئۆزى بىلەن بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئادەملەرنى توختىتىپ قويدى. ئۇلار سۇنىڭ ئۈستىدە يوق. سۇ ۋە يەر توختىسىغۇ مەنى، سۇ يوق، يوق كۆردۈم، مېنى گۇلاپىم چۈشۈپ كەتتى، بوينۇمدا بىر نەرسەم چۈشۈپ قالدى دەپ، ماشۇ ئىزدىتىپ مۇشۇ قىلىپ قويدى. دېدى. ۋە ئۇلاردىن سۇ يوق دېگەندىكى شۇڭا كەلدى ئەبۇ بەكرى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆزىنىڭ بېشىنى مېنىڭكى يوتامنىڭ ئۈستىگە قويۇپ، مۇشۇنداق ئۇخلاپ قالغان ئىدى. ئۇخلاپ قالغان ئىدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەبۇ بەكرى، سەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋە ئادەمنى توختىتىپ قويۇپسەن، ھەپسە قىلىپ توختىتىپ قويۇپسەن. ۋاھالۇكى ئىنسانلار سۇنىڭ ئۈستىدە ئەمەس تۇرسا، ئۇلار بىلەنمۇ يەنە سۇ بىلەن، ئۇلار بىلەنمۇ سۇ يوق تۇرسا، دېدى. شۇنىڭ بىلەن دېدى ئائىشە مېنى تەنقىد قىلدى ئەبۇ بەكرى. ئانى دەپ مۇنداق ئاتىسى بولغاندىكىن ئەمدى. ۋە دېدى ئەبۇ بەكرى، ماشائاللا شۇ دېگەن. ئاللا خالىغان نەرسە دېدى مېنى دەيدۇ. ئاندىن سوڭ مانا، مانا دېدى. ۋە باشلىدى ئەبۇ بەكرى مېنى سانچىيدۇ، مېنى ئۆزىنىڭ قولى بىلەن مېنىڭكى بېقىنىمغا. بېقىنىم قولى سانچىپ سەن مۇشتاق قىلامسەن دەپ مۇشتاق چوق قىلدى دېدى. بەس توسمىدى مېنى مىدىراشنى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بولغانلىقى مېنىڭكى يوتامنىڭ ئۈستىدە. مېنىڭكى يوتامنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغانلىقى شۇڭا مىدىراپ كېتە، مۇشتاق قىلاي دېسەم، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپ كەتمىسۇن دەپ، مەن مىدىرمىدىم دەيدۇ. بولمىسا ئۇ مىدىراپ تۇرالمايتتىم دەيدۇ، بېقىنىم ئۇرۇپ مۇشتاق قىلغاندىكىن. شۇنىڭ بىلەن ئۇخلاپ، ئۇخلىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى تاڭ ئاتتۇردى سۇنىڭ ئۈستىدىكى غەيرىگە. يەنى سۇ يوق بىر ھالەتتە تاڭ ئاتتۇرۇپ قويۇپتۇ. شۇ ئاللا تائالا تەيەممۇم ئايىتىنى چۈشۈردى. تەيەممۇم ئايىتى چۈشۈرگەن ئۇلار نېمە قىلدى؟ تەيەممۇمچۇ قىلدى. دېدى. دېگەندىكى ئۇسەيد ھۇزەيل دېدى. ئەمەس، بۇ ئايەت مانا ما ھىيە بىئەۋۋەلى بەرىكەتىكۇم. ئەمەس، بۇ ئايەت سىلىنىڭكى بەرىكىتىنىڭكى تۇنجى قېتىم ئەمەس، يا ئەبۇ بەكرى. مانا، مەن ئائىشەمنىڭكى ئايەت گۇلاپى چۈشۈپ كەپتىكەن. بۇنى ئىزدەپ دەپ ئايەت يېتىپ كەپتۇ. يېتىپ قالغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن سۇ يوق. سۇ يوق ۋاقىتتا ناماز ئوقۇش كېرەك. مانا نېمە قىلدى ئاللا تائالا؟ ئوقۇمىساڭ بولمايدۇ دېمەي. مانا مۇشۇ سەۋەبتىن ئاللا تائالا تەيەممۇم ئايەتنى چۈشۈرۈپ، سىلىنىڭكى بەرىكىتىڭىز سەۋەب بۇ ئايەت چۈشتى. بۇ ئىشنىڭ ئۆزى تۇنجى قېتىم چۇ ئەمەس بۇ. ئۇنىڭ ئالدى بىر قانچە قېتىم بولغان دەپتۇ. دېدى ئائىشە، شۇنىڭ بىلەن مانا قوزغىدى، قوزغالدۇق بىز، قوزغاتتۇق بىز تۆگىنى كېيىن، مەن ئۇنىڭ ئۈستىدىچۇ ئىدىم. يەنى تۆگىنىڭ ئۈستىگە مىنغان، تۆگىنى شۇ قوزغاتتۇق، ئانا ئەز قوپمىسا ماڭىدۇ دەپ تاپالمىدۇق دەيدۇ ئەمدى. شۇ قوزغاتساق، شۇنىڭ بىلەن تاپتىم مەن، ھېلىقى ئېقىتنىڭكى ئۆزىدە، ھېلىقى بوينۇم ئاستىدىغا گۇلاپنىڭ ئۆزىدە بۇنىڭكى تۆگىنىڭ تەختىدە تاپتى. تۆگىنىڭكى تەختىدە ئۇ يېتىۋېپتىكەن دەيدۇ. مۇشۇنداقچۇ تاپتىم دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىس، مۇشۇ ۋەقەگە ئاساسەنمۇ، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نەقەدەر كاتتا، مانا ئائىلىسىنىڭ نەقەدەر كاتتا بىر زات ئىكەنلىكىنى نېمە قىلدى بۇ يەردە بىلدۈرۈپچۇ تۇرىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.